أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما على الولاة من التيسير. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، ۋالىيلارنىڭكى ئۈستىدە ئىدى. ۋالىيلارنىڭكى ئۈستىگە ۋاجىپ بولغان نەرسىنىڭكى بابىدۇر. ئۇ ۋالىيلارنىڭكى ئۈستىگە ۋاجىپ بولغان نەرسە نېمە دېسە، ئاسانلاشتۇرۇشتىن ئىدى، دېدى. مىنەت تەيسىر دېگەن مادىن بايان. ئەمدى ۋۇلات دېگەن ۋالىي، ۋەلىيە يەلى ۋىلايەتەن، فەھۋە ۋالىن. ۋالىن دېگەن ئىسىم پائىلنىڭكى جەمئىيسى نېمە بولىدۇ؟ ۋۇلات. رامىننىڭكى جەمئىيسى رۇمات، قازىنىڭكى جەمئىيسى قۇزات بولغاندەك. ئەمدى ۋالىي بولغان ئادەم، يەنى بىر يەرگە يۇقىرىدىن بىر مەسئۇل قىلىپ، يەنى ۋالىي قىلىپ، ئۇ يەرنى باشقۇرىدىغان مۇشۇنداق قىلىپ ئەۋەتىپتۇ. ئەۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەمەلىي ئىش قىلىۋاتقان بۇ كىشىلەرنىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ پۇقراغا ئاسانلاشتۇرۇش كېرەك ھەر ئىشنى. ئۇنداق قىيىن، ئۇنداق جاپا سالىدىغان، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىقچۇ كېرەك. مانا، يۇقىرىدا پۇقرا بولغان ئادەم قانداق بولۇشى كېرەك؟ مانا يۇقىرىدىكى ئاشۇ بابتىكى ھەدىسلەر مانا مۇشۇ مەزمۇندا ئۆتۈلدى. ئەمدى ما بابنىڭكى ھەدىسلىرى ۋالىي بولغان ئادەمنىڭكى، مانا پۇقرا بولغان، مانا كىشىلەرنىڭكى ۋالىي بولغان ئادەملەرنىڭكى ئۈستىدىكى مانا ھەق ھوقۇقلىرى نېمە دېسە، مانا پۇقرانىڭكى ۋالىينىڭكى ئۈستىدە بولغان ھەق ھوقۇقلىرى، ۋالىي ئۇنداق ئۇ زۇلۇم قىلىپ، ئۇ قىستاپ، قىيىنچىلىق ئالىپ، ئۇنداق نېمە قىلماي، مانا ئاسانلاشتۇرۇش ئىشى بولغان بولسا، مانا مۇشۇ دۇنيا ئىشلىرى ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇھىم ئىشلار دېگەندەك ئاشۇنداق ئىش بولغان بولسا، بۇنى نېمە قىلىش؟ ئاسانلاشتۇرۇش. مانا يەڭگىللەشتۈرۈش، ئاسانلاشتۇرۇپ بېرىش، مانا پۇقرانىڭكى ۋالىينىڭ ئۈستىدىكى نېمىسى بولغان بولىدۇ؟ ھەققى بولغان بولىدۇ. مانا ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق بىر يەرگە ۋالىي بولغان بولسا يۇقىرىدىن، ياكى بولمايدۇ بىر باشلىق بولغان بولسا، ياكى بىر ئىدارە، جەمئىيەت ياكى ھەر بىر قەبىلە يا بىر يەرنىڭ دەيلى، يا بىر جەمئىيەتنىڭ باشلىقى ئاشۇنداق بولغان بولسا، ئۆزىنىڭكى قول ئاستىدىكى كىشىلەرگە ئىمكان بولغان قەدەر بۇنى نېمە قىلىش؟ ئۇنى ئاسانلاشتۇرۇش. بۇ يەردە ئاسانلاشتۇرۇش دېگەن گەپنىڭكى ئۆزىدىن دىنىي مەسىلىلەرنىڭكى ئۆزىدە ئۇنى ئاسانلاشتۇرۇش دېگەنلىك ئۇ يەرگە، يەنى ئۇنىڭكى ھېلىقى دىنىي مەسىلىلەرنىڭ ئۆزىدە پەرز، ۋاجىپ بولغان مۇنتەزىم ئۆلچەملىك ئەمەللەر بار. ئۇنى دېمەكچى ئەمەس. ئۇ بولمايدۇ. ئەمما شۇنىڭغا ئالاقىدار، مەسىلەن، ئىبادەت قىلىشنى ئاسانلاشتۇرۇش، مەسىلەن، ئىبادەت، يەنى ئەھكام مەسىلىسىدە بەزىلەر، بەزى ئەھكامدا، مەسىلەن، مۇنداقراق دېگەن بولسا، يەنە بىرسىدە مۇنداقراق دەيدىغان بولسا، شۇ يەردە شۇ كىشىلەرنىڭكى ئەھۋالىغا قاراپ، مانا شۇ ياكى مۇستەھەپ ياكى سۈننەت چاغلىق، ئامۇ بار، مامۇ بار، مانى قىلسا سەل ئوبدانراق، مانى قىلسىمۇ بولىدۇ دېگەنلىكتەك، ئاشۇنداق دىنىي مەسىلىلەرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىش، ئۇنى ئاسىننى ئەمەلىيلەشتۈرۈش كېرەك. مانا بۇ ۋالىينىڭكى ئۈستىدىكى ئىجرائات قىلىشقا مانا ۋاجىپ بولغان نېمىسى ئۇ ئەمەللىرى. ئۇنى قىستاپ، ئۇنى ئاپىرىپ، ئۇ ھېلىقى ناھايىتى بەك ئىشنى قىلالمايدىغان ئاپىرىپ، زورلاشتۇرۇپ، ئۇنى قىيناپ كىشىلەرنى، ئۇنى زۇلۇم سېلىپ، ئۇنى ئېغىر يۈكلەرنى ئارتىشقىچۇ بولمايدۇ. بۇ ئاسانلاشتۇرۇش، مەن مەسئۇل بولدۇم، مەن مەسئۇل بولدۇم دېگەن گەپ، يەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مەن ئۇنى كۆيۈنىمەن، خەلقىمنى، ماڭا مەنسۇپ بولغان كىشىلەرنى مەن ئۇنى كۆيۈنىمەن، قوغدايمەن، مۇھاپىزەت قىلىمەن، ئىشنى ناھايىتى ئوبدان قىلىپ بېرىمەن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مېھرىبان، كۆيۈمچان بولۇش كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇ ئىشلارنى نېمە قىلىش كېرەك؟ ئاسانلاشتۇرۇش كېرەك. مانا بىرىنچى پەسىل. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئەۋەتسە بىر كىشىنى، ئۆزىنىڭكى ئەسھابلىرىدىن بولغان بىر كىشىنىڭكى ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى بەزى ئىشلىرىغا ئەۋەتسە، يەنى ئۆزىنىڭكى بەزى ئىشلىرى، مەسىلەن، زاكات يىغىپ كېلىڭلار، مەسىلەن، ئا ئىشنى قىلىپ كېلىڭلار، يا ما ئىشنى قىلىپ كېلىڭلار، ياكى بولمايدۇ، تەبلىغ، مانداق بىر ئەھكامنى يەتكۈزۈڭلار، يا زاكات يىغىپ، ئا ئىشنى، ما ئىشنى قىلىڭلار دەپ، ئاشۇنداق بىر ئىشلارنى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى، مانا سىرتتا قىلىدىغان ئاشۇ ئىشلارغا بىرەر بىر ئادەمنى مەسئۇل قىلىپ، مانا ئاشۇنداق ئەۋەتمەكچى بولغان بولسا، قانداق قىلاتتى؟ دەيتتى. نېمە دەيتتى؟ بشروا ولا تنفروا. مانا بېشارەت بېرىڭلار. خوش بېشارەت، خوشلاشتۇرىدىغان، خوش قىلىدىغان. مانا ئۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى ناھايىتى ئاڭلىسا، قىلسا، مانا خوش بولۇپ تەبىئىتىدىن ناھايىتى قىزغىنلىق بىلەن قىلىدىغان مۇشۇنداقچۇ قىلىڭلار. مانا بەششىراكى مۇشۇنداق سىلەر، مۇشۇنداق ئىمان ئېيتساڭلار، ئىمان ئېيتىپ، مەسىلەن، ناماز ئوقۇساڭلار، ئا ئىشنى قىلساڭلار، ما ئىشنى قىلساڭلار، ئاللا تائالا مانا مۇنداق ساۋاب بېرىدۇ. ئاللا تائالا غەپۇر، رەھىم. قانچە قاتتىق گۇناھ قىلىۋاتساڭلارمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا ئەپۇ قىلىپ، سىلىنى جەننەتكە ئەكىرىدۇ. جەننەت دېگەن مۇنداق جاي، ئانداق جاي. مانا ئىسلام دىنى مۇنداق، ئانداق دەپ ئاشتاق قىلىڭلار. ۋەلا تۇنەپپىرۇ. ئۇ كىشىنىڭكى ئۆزىنى نەپرەتلەندۈرمەڭلار بۇ ئۆزەڭلىدىن ياكى دىنىي ئىسلامنىڭكى ئۆزىدىن. بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. دېدى، دەيدۇ ئەمدى. مۇشتاقچۇ قىلىتتى، مۇشتاق دەيتتى. نەپرەتلىنىپ كۆردۈڭلىمۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى مەن مۇسۇلمان دەيدۇ، مەن ئىسلام دۆلىتىنىڭكى مەن مەسئۇلىمەن دەيدۇ. بۇ قانداق قىلىپ مۇشتاق بولۇپ، مۇشتاق قىلىپ بولامدۇ دەپ ئادەم قاچىدىغان ئۇنداق ئەمەس. ئۇ ئادەملەر ئۇنىڭغا يېپىشىپ تۇرىدىغان مۇشتاق قىلىش كېرەك. ۋەيەسسىرۇ ۋەلا تۇئەسسىرۇ. ۋە ئۇلارغا نېمە قىلىڭلار سىلەر؟ ئاسانلاشتۇرۇڭلار. ئاسانلاشتۇرۇپ، ئاسان ئىشنىچۇ، ئاشۇ تەس ئىش بولغان بولسا، شۇ ئىشنىڭكى ئاۋۇيەتتە دېگەندەك ئۇنى ئاسىنىنى قىلىپ بېرىڭلار. ئۇنى ۋاي مانا بولمايدۇ دەپ، ئۇنداق ھېلىقى، بولسۇن بولىدۇ، مانا قىلسۇن بولىدۇ دېگەن ئىشلاردىن مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنى تەسنى قوللىنىپ، ئۇنى ئۇ خەقنىڭكى، ھېلىقى خەلقنىڭكى ئۈستىگە ئۇنداق سېلىقنى سېلىپ، بۇ ئۇنداق ئىشنى قىلماڭلار ۋە ئاسانلا ۋە تەسلەشتۈرمەڭلار ئىشنىڭكى ئۆزىنى. ئەمدى بۇ يەردە دىنىي مەسىلىنىڭكى ئۆزىدە، دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ۋاجىپ بىلەن، مانا، پەرز بىلەن ۋاجىپ، ۋاجىپ يېقىن ھەم سۈننەت ئىكەنلىكى ئېنىق. مۇنداق بىر مەسىلىلەر بولغان بولسا، ئۇنى ئاسانلاشتۇردۇم دەپ، ئۇ پەرزنى ئۇنداق قىلىدىغانغا يا ۋاجىپنى ياكى سۈننەت مۇئەككىدە بولغان ئوچۇق ئاشكارا سۈننەتنى ئاپىرىپ، ئۇنى قىلمايدىغانغا بۇ خەق قىينىلىپ قالدى دېگىلى بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ دىنىي مەسىلە بولۇپ قالغان بولسا، ئايەتتە دېگىنىمىزدەك، ئاشۇنداق مۇستەھەب، ئەپزەل مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەلققە قايسى ئاسان بولغان شۇنى قوللىنىش كېرەك. ئەپزەل ۋە پەزل ئىككىسى بولىدۇ ئەمدى. دۇنيا ئىشىدا يەنى ئاساننى قىلىش كېرەك. لا يەڭگىل تۇرمۇشنى ئاسانلاشتۇرىدىغان، ئوبدان قىلىدىغان، مۇشۇنداقچۇ قىلىپ بېرىش كېرەك. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئەنەس دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەسسىرۇ ۋە لا تۇئەسسىرۇ، سەككىتۇ ۋە لا تۇنەففىرۇ. سىلەر كىشىلەرگە نېمە قىلىڭلار؟ ئاسانلاشتۇرۇڭلار. ئاسانلاشتۇرۇڭ، ئاسان ئىشنىچۇ قىلىپ بېرىڭلار، تۇرمۇشنى ئاسانلاشتۇرۇپ بېرىڭلار ۋە تەسلەشتۈرمەڭلار. بۇچۇ بولمايدۇ، دېدى ئەمدى. يەنى ئايەتتە دېگەندەك. ئەمدى مانىدا، يۇقىرىقى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بىر ئادىمىنى بىر يەرگە ئەۋەتكەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ۋەسىيىتى شۇكەن. مانىدا ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق كىشىلەرگە مۇشۇنداق دەيتتى ئەمدى. يەنە بىرسى ئالدىكى سەككىنۇ ۋە لا تۇنەففىرۇ. ئادەملەرنى ساكىنلاشتۇرۇڭلار. ئۇنداق نەپرەت قورقۇتۇپ، ئۈركۈتۈپ، ۋاي قانداق بولدى دەپ ئەندىشە ھالەتكە ئەكەلمەڭلار. بۇ مەسئۇل بولغان كىشىنىڭكى مانا ئۈستىدىكى مەجبۇرىيەتچۇ بۇ. خەقنى قورقۇتۇپ، ۋاي ئۇنداق بولىدۇ، ۋاي ئۇرۇشۇپ كېتىدۇ، ۋاي ما يەيدىغان نەرسە تۈگەپ كېتىدۇ، دەرھال مۇنداق قىلىڭ، ئانداق قىلىڭ دېيىشكە بولمايدۇ. قانداق قىلىش كېرەك؟ دۆلەت مەسئۇللىرى، مانا، شۇنداق، ئىسلامىي دۆلەتنىڭكى مەسئۇللىرى، رەھبەرلىرى ئۇ چاغدا خەقنى ئاشۇ ئىمكان بار، ھېچقانداق ۋاقىتتا نەپرەت، ئۇنداق بىر بىئارام قىلىدىغان، ئۇنى قورقۇتىدىغان، ئەندىشە سالىدىغان بىر ئىشنى شۇ قىلىشقا بولمايدۇ. ساكىن، ھېچقانداق بولمىغاندەك ئاشۇنداق قىلىش كېرەك. ۋە لا تۇنەففىرۇ، يەنە نەپرەتلەندۈرمەڭلار. قورقۇتۇپ قالغان، ۋاي قانداق بولىدىغان دەپ جەمئىيەت قالايمىقان قىلىپ، ۋاي ما ئاشلىق تۈگەپ كېتىدۇ، دەرھال قىلىۋېلىڭلار، ما تۈگەپ كېتىدۇ، ئۇنداق دېمەي. ئۇنى قانداق قىلىڭلار؟ ۋاي خاتىرجەم بولۇڭلار، بىزدە بار دەپ خەقنى ساكىنلاشتۇرۇپ، ئاللا بېرىدۇ، جەزمەن بار دەپ خەقنىڭ كۆڭلىنى مانا ئاشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. مانا ئىسلام دىنىمىزدا مانا دۆلەتنىڭكى مەسئۇللىرى بولغان، خەلقنىڭكى ئىشىنى قىلىمەن دېگەن كىشىلەرنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق سۈپەتتىچۇ بولۇشى كېرەك. مانا بۇ مۇشۇنداق سۈپەت بولۇشنىڭكى ئۆزى مانا مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى ئۈستىدىكى بۇ نېمە ئۇ؟ ۋاجىپ بولغان شۇ ئەمەل. مۇشۇنداق قىلىش كېرەك. ئىبنى ئەبى بۇردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبنى ئەبى بۇردە. ئەبەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى دادىسى ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەنگە ۋالىي قىلىپچۇ ئەۋەگەن. يەمەنگە ۋالىي قىلىپچۇ ئەۋەگەن. ئەۋەگەن ۋاقىتتا كۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەمەننىڭكى، يەمەن خەلقىنىڭكى ئۆزى، مانا شۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يەمەن، بۇ ئىرانلىقلارنىڭكى مۇستەملىكىسى ئىدى، يەنى شۇنىڭكى قول ئاستىدا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەمەن خەلقىنىڭ كۆپىنچىسى ئۆز ئىختىيارى بىلەن، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقۇپ، ئۆز ئىختىيارى مۇسۇلمان بولغان. مۇسۇلمان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە شۇ دىنىي تەلىمات بېرىدىغان، كىشىلەرنى ئۆگىتىدىغان، دىننى نېمە، قانداق نەرسە، بۇنىڭغا قارىتا، كىشىلەرنى مانا، مۇشۇ ئەبۇ مۇسا، مۇئاز، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگۈدەك مۇشۇنداق ياش، نەۋەر كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ يەرگە ئەۋەتكەن. بىرسىنى ۋالىي قىلىپ، بىرسىنى ھاكىم قىلىپ، يەنى سوتچى قىلىپ، مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىلغان، ئەۋەتكەن. شۇ قاتاردا مانا شۇ ئىككىسىنى بىللە ۋالىي قىلىپ شۇ ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەن ۋاقىتتا پەيغەمبەر شۇنداق دېدىكى، يەسسىرا ۋە لا تۇئەسسىرا. مانا دېسە، بارغان ۋاقتىڭىزدا يەمەن خەلقىگە نېمە قىلىڭلار؟ ئاسانلاشتۇرۇڭلار. ئاسايىشنى قىلىڭلار. مانا بۇ تەسلەشتۈرسەڭلار خەلققە زۇلۇم بولۇپ قالىدۇ. بۇ ھېلىقى، مانا دۇنيانىڭكى ئۆزىدە راھەت، ئارامخۇدا ياشاش كېرەك. ۋە ئاسانلا تەسلەشتۈرمەڭلار. ۋە خۇش بېشارەت، داۋاملىق خەقنى، داۋاملىق، كۆڭلىنى راھەتلەندۈرىدىغان، خۇش قىلىدىغان ئاشۇنداق ئىشلارنى شۇ ئىلھاملاندۇرۇپ، مانا مۇنداق قىلساڭ مۇنداق بولىدۇ، بۇنىڭ ساۋابى ئانداق بولىدۇ، مانا مۇنداق، مۇنداق بولىدۇ دەڭلار. ۋە ھەرگىز نەپرەتلەندۈرمەڭلار. ما دىننى نېمە قىلىپ. شۇڭا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي دەۋەتنىڭكى ئىككى ئاساسىي نېمىسى بولىدۇ. بىرسى كىشىلەرنى ئىلھاملاندۇرۇش ۋە ئۇلارنى خۇش قىلىش. يەنە بىرسى ئۇنىڭدىن ئاگاھلاندۇرۇش ۋە داۋاملىق، نېمە قىلىش، ئۇنىڭدا سىز مۇنداق قىلىپ قالسىڭىز مۇنداق بولۇپ قالىدۇ دەپ، ئۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ، ئاگاھلاندۇرىدىغان گەپ. مانا ئۇنى ئاگاھلاندۇرۇپ، مۇنداق قىلسىڭىز بولمايدۇ دەپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى مانا ئاگاھ بولۇش، سەگەك بولۇشقا نېمە قىلىدىغان گەپ؟ دەۋەتچۇ قىلىدىغان گەپ. ئىككىسى ئوخشاش بولىدۇ. ئەمما ما دۇنياۋى ئىشنىڭكى ئۆزىدە قانداق قىلىدىغان گەپ؟ مانا داۋاملىق ئاسانلاشتۇرۇپ ئىشلارنىڭكى ئۆزىنى، داۋاملىق خەقنى خۇش قىلىدىغان، ئوبدان بولۇپ كۆڭلىنى ئېلىش كېرەك. يەنە ۋە تاتاۋەئە، بىر-بىرسىگە نېمە قىلىڭلار؟ بويسۇنۇڭلار. ئىككىڭنى مەن ۋالىي قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، ئىككىڭنى ئۇ يەرگە بارغان ۋاقتىڭىزدا ھەر ئىككىيلەڭلار بىر-بىرسىنىڭكى گېپىگە ماقۇل دەپ بويسۇنۇشۇپ، ئۇ چاغدا ئىتتىپاق، ئىناق بولۇپ، ئاشتاقچۇ قىلىڭلار. ھەرگىز بۆلۈنىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. ئىككىيلەڭنى ۋالىي قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرسىڭ ئانداق دەپ، بىرسىڭ مانداق دەپ، بىر-بىرسىگە ئۇنىمىساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە چىقىدۇ؟ ئۇ چاغدا ئىتتىپاقسىز چىقىدۇ. ئىككى ئادەم باش بولغان ئادەم ئىتتىپاقسىز بولغاندىن كېيىن، ئۇ خەلقمۇ بۆلۈنىدۇ. خەلقمۇ بۆلۈنگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چوڭ چاتاقچۇ چىقىدۇ. ۋەلا تەختەلىپا. ھەرگىز قارشىلىشىپ قالماڭلار. دەپ مۇشتاقچۇ دېدى، دېدى. يەنى دېمەك، ئىسلامىي دۆلەتنىڭكى ئاساس رەھبەرلىك ئورنىدىكىلەر، مانا مەسئۇل ئورۇنلارنىڭكى ئۆزى ھەر جەھەتتە مانا بىر ئىتتىپاق، بىر-بىرىگە ناھايىتى مېھرىبان، بىر-بىرسىنى ھۆرمەتلەيدىغان، بىر-بىرسىنىڭ گېپىنى قوللايدىغان، مانا مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. ئۇ چاغدا رەسمىي مۇنتەزىم، رەسمىي بۇ ھېلىقى ناھايىتى سىستېمىلىق ھالەتتە بىر نېمە بولغان بولىدۇ، ھاكىمىيەت ئاندىن كېيىن مانا داۋام قىلغان بولىدۇ. بولمىسا شۇ ئۆز ئىچىدىن بىر-بىرسىنىڭ گېپىگە ئۇنىماي، ئانداق، مانداق دەپ بىر-بىرسى ئىختىلاپ قىلىشسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۆلەت ۋەيران بولىدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا مۇشۇنداق قىلسا، مەن دۆلەتنىڭ رەھبىرى بولغان ئادەم، ئۇنداق ئىختىلاپ قىلسام بولمايدۇ، ماقۇل دېيىشىمەن دەپ ئاشتاق قىلىپ، ئاشۇ شەكىلدە، ماڭغان بولسا، بۇ ئادەم ھەم ئاسانلاشتۇرۇپ، نەپرەتلەندۈرمەي ئاشتاق قىلغان بولسا، ۋالىي بولغان ئادەملەر، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ساۋاب. مۇنداق بۇ ساۋاب بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتىكەن، مۇشۇنداق دېگەندىكىن مۇشۇ گېپىگە بىز ئاساسەن مېڭىشىمىز كېرەك دەپ ئاشۇنداق مانا ماڭغان بولسا بۇ ساۋاب. ئۇ چاغدا ھوقۇق تۇتتى، ھەم نېمە بولىدۇ؟ قالغان ئىشلار ھەم ساۋاب. ما ئېتىقادتا مۇشۇنداق قىلسا ئۇمۇ ساۋاب بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق ھەدىسلىرى تۇرسا، نېمە ئۈچۈن بۇ ئىسلام دۆلىتى، ئىسلام دەۋاتقان يەرنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن مۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن خىيانەت قىلغان ئادەم. غادەرە دېگەن، غەدەرە يەغدىرۇ غۇدرەتەن دەيدۇ، غەدرەتەن، غۇدرەتەن دەپ، يەنى غەدر دەپمۇ كېلىدۇ. ئىسىم پائىل غادىرۇن، مەغدۇرۇن، لەم يەغدىر. ئەمدى غادىر دېگەن نېمە ئۇ؟ خىيانەت قىلغۇچى. يەنى خىيانەت قىلغۇچى دېگەن ئۆزىنىڭكى بەرگەن ئەھدىسىنىڭكى ئۆزىنى، ۋەدىسىنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ بۇزغان ئادەم. ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنى ئىجرا قىلسا، ئىجرا قىلىدىغان ئىمكان بار، شارائىت بار. بار تۇرۇقۇن ئۇ ئادەم سۆز بەردى، ۋەدە بەردى، ئەھدى قىلدى، ۋوي دېيىشتى. دېيىشىپ ئاپىرىپ بۇ ئادەم ئۇ گېپىگىچە ئۇنمىدى. مانا ئۇنماي ئۇنى بۇزدى. بۇزغان بولسا بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ غادىر دەيدۇ. غادىر. مانا ئەھدىنى بۇزغان مۇشۇ خىيانەتچى، يەنى، نېمىدە؟ شۇ ئادەم مانا تىكلىنىدۇ. شۇ ئادەم ئۈچۈن مانا بىر بايراقنى قىيامەت كۈنى ئۇ ئادەم ئۈچۈن نېمە قىلىدىكەن؟ بىر بايراقنى تىكىلىدىكەن. تىكلىنىپ دېيىلىدۇ. شۇ مەيداندا، مانا بۇ پالان ئادەمنىڭكى، پالان ئوغلىنىڭكى خىيانىتى مانا مۇشۇ. ئەھدى بۇزغان، مانا مۇشۇ بايراق، مانا شۇنى بىلدۈرىدۇ، مانا مۇشۇ بايراق شۇ، دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ دېيىلىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى، ما يەردە ئەمدى خىيانەت قىلغۇچىنىڭكى ئۆزى دېدۇق. ئەمدى باشلىق بولغان ئادەمنىڭكى ئۆزى خەلق بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر-بىرسى ئەھدىلىشىپ، ۋەدىلىشىپ، مانا سۆز بېرىشىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا قول قويۇشۇپ ئەھدى قىلىشىدۇ، ۋەدە بېرىشىدۇ. ئۇ ۋەدە قاۋۇ، مەسىلەن، باشلىق بولغان ئادەم مانا كىشىلەرنى مېھرىبان بولۇپ قوغداپ، ئىشنى ئاسانلاشتۇرغان، نەپرەتلەندۈرگەن، ئۇ يەردىن، تەس ئىشنى قىلىش ئارقىلىق زۇلۇم قىلىدىغان، ئۇنداق ئىشنى قىلماسلىققا ۋەدە بېرىدۇ. خەلقلەر نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ خەلق نېمە دەپ ئەھدى بەرگەن بولىدۇ؟ مېنىڭ باشلىقىم دېگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى سۆزى ۋە سۆزى، ئەمر پەرمانلىرىنىڭكى ھەممىسىنى ئاڭلاپ، نېمە دېگەن بولسا، شۇنىڭغا نېمە قىلىش؟ بويسۇنۇش كۈچى يەتكەن قەدەر. ھەرگىز قارشى چىقماسلىق. مانا بۇ نېمە ئۇ؟ ئەھدى بىر دۆلەتنىڭكى، يا بىر جەمئىيەت، بىر ئورۇننىڭكى. ئانداق بولغاندىكىن بۇ ئەھدىنى خىيانەت قىلىپ، ئاشۇنداق باشلىق بولغان ئادەم ئاشۇنداق، ئىمكانىيىتى بار تۇرۇپ ئۇنى خىيانەت قىلىپ، ئۇنىڭغا قارشى ئەھدىنى بۇزسا، زۇلۇم قىلسا، ئاشۇنداق، ئۇرۇپ تىللاپ، ئاشۇ ۋەيران قىلىپ، ئاشۇنداق قىلسا، مېنىڭكى ھوقۇقۇم بار دەپ، خەقنىڭ ھەققىنى يېۋالسا، ئالسا، مۇسادىرە قىلدىم دەپ قىلسا، جەمئىيەتتىكى يەنە پۇقرا بولغان ئادەمنىڭ ئۆزى شۇنىڭغا قارشى چىقىپ، ئۇنىڭغا تىللاۋاتسا، ئۇنى بىر ھاقارەتلەۋاتسا، كەمسىتىۋاتسا، ئۇنىڭغا قارشى ئاندىن كېيىن ئەكسىل ئىنقىلابىي بىر نەرسە كۆتۈرۈش ئارقىلىق، مانا ئۇنى قوراللىق قارشى چىقسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى مانا غادىر بولغان بولىدۇ. مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى كەينىگە، ما ئادەم كەينىگە دېمەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. ئارقىسىغا شۇ بىر بايراق تىكىلىدۇ. تىكىلىپ، بۇ خىيانەت، شۇ ئەھدىسىگە ۋاپا قىلماي، شۇ دېگەن سۆزىگە ۋاپا قىلماي، بەرگەن سۆزىنىڭكى ئۆزىگە، بەرگەن ۋەدىسىگە ۋاپا قىلماي، ئۇنىڭغا قارشى چىققان ئادەمنىڭكى بايرىقى مانا مۇشۇ دەپ بىر شەكىل، بىر خىل بايراقنى ئاشۇ كەينىگە، كاسسىنىڭ كەينىگە، ھېلىقى ئىككى كاسسىنىڭ ئوتتۇرىسىغا بۇ يەرگە مۇنداق تىقىپ قويىدىكەن. تىقىپ مۇنداق تۇرغاندىكىن، بۇ بايراق ئاشۇ ئادەمنىڭكى ئاشۇ خىيانىتىگە قارىتا، قانچىكى خىيانەت جىق قىلغان بولسا، ئۇنىڭ بايرىقى شۇنچە ئېگىز بولىدىكەن. ئازراق قىلغان بولسا، ئازراق بولىدىكەن، سەل قىسقا بولىدىكەن. قانچىكى يوغان بولسا، يوغان بولۇپ، شۇ مەھشەرگاھنىڭكى ئۆزىدە بۇنى سازايى قىلىدىغان گەپكەن. سازايى قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىنىدىغان گەپكەن. مانا بۇ ئىسلام دىنىمىزدا مانا مەسئۇل بىلەن، مانا بۇ ھېلىقى رەھبەر بىلەن، يەنى باشلىق بىلەن خەلق ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مانا مۇشۇنداق ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھەر ئەھدىنى، ھەر غادىر ئۈچۈن باردۇر. مەيلى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى باشلىق بولامدۇ، پۇقرا بولامدۇ، ئالىم بولامدۇ، مەيلى سودىگەر بولامدۇ، يۈزى يورۇق، يۈزى كاتتا ئادەم بولامدۇ، مەيلى قىز بالا بولامدۇ، مەيلى چوڭ ئايال بولامدۇ. مانا، ھەر قانداق غادىر ئۈچۈن باردۇر، بىر بايراق بار، قىيامەت كۈنى تونۇلىدۇ، مانا شۇ غادىرنى شۇ بايراقلا تونۇيدۇ. ما غايرىھا، ماۋۇ غادىر، خىيانەتچى، ئەھدىنى بۇزغان ئادەم بايرىقى دەپ ئۇچا ئۇقتۇرۇۋېتىپ، ئاندىن كېيىن ھەممە خەق بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن ئاپىرىپ شۇنى، ما خىيانەت قىلغۇچى دەپ شۇنداق كەينىدىن، مۇشۇنداق، يەنە كەينىدە، يەنە بايراقنى مۇشۇ، يەنى بۇ يەردە كەينىدە قىلىشنىڭ ئۆزى ھاقارەت، كەمسىتىش ئەمدى. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن دۇنيادا مۇشۇنداق خىيانەت قىلىپ، ئۇ پۇقرايىڭغا ئوبدان كۆز قارىماي، ئوبدان مۇئامىلە قىلماي، ما پۇقراغا بولغان ئادەم باشقىغا ئوبدان بىر ئىشنى قىلماي، ۋەدەڭگە تۇرماي، مۇشۇنداق قىلغان ئادەمنى سەن دەپ، ئۇنى ئاشۇ ئاپىرىپ كەينىگە ئاشۇنداق يوغان بايراقنى تىكلەپ، تىقىپ ئاشۇنداق قىلىپ قويىدىغان گەپ. ئاشۇنداق يۈرىدۇ ئەمدى مەيداندا، شۇنى تونۇيدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ما تۆۋەنكى ھەدىستە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ھەدىسىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىس شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق مانا ئەھدىنى بۇزۇپ، ۋەدىسىگە ۋاپا قىلمىغان، مانا ۋەدىسىگە ۋاپا قىلماي، ئەھدىسىگە ۋاپا قىلمىغان، مانا ئۇنى بۇزغان كىشى ئۈچۈن باردۇر بىر بايراق بار، ئۇ ئادەمنىڭكى ئىستىدە. ئىست دېگەن، ئاشۇ ھېلىقى، دۇبۇرنىڭكى ئاشۇ نېمىسىنى، يەنى ئوتتۇرىدىكى ھېلىقى، نىجاسەت چىقىدىغان يەرنىڭ ئۆزىنى ئىست دەيدۇ. ئاشۇنىڭكى ئاشۇ يەردە، نېمىدە، دۇبۇردا بىر بايراق بولىدۇ دەيدۇ. ما يەردە ئاقىدىدە ئىككى ھەدىستە، مانا تەپسىلىي دەپ، ئاشۇ يەردە تىكلەكلىك بىر بايراق بولىدىكەن. قىيامەت كۈنى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، ھەر بىر خىيانەت قىلغان، ۋاپاسىز، ئەھدىسىگە ۋاپا قىلمىغان، سۆزىگە ۋاپا قىلمىغان، ۋەدىسىگە ۋاپا قىلمىغان، مانا ئاشۇ ئادەم ئۈچۈن باردۇر بىر بايراق بار، قىيامەت كۈنى مانا كۆتۈرۈلىدۇ. مانا شۇ بايراق شۇ ئادەم ئۈچۈن، شۇ ئادەمنىڭكى ئەھدىسىنى بۇزغاننىڭكى مىقدارىسى بىلەن كۆتۈرۈلىدۇ. يەنى ئۇ ئادەم ئەھدىسى قانچىلىك بۇزغان بولسا، مەسىلەن، 20، 30 يا بىرەر يۈز ئەھدىنى بۇزۇپ ئاشتاق قىلغان بولسا، ئۇنى ئېگىز بولىدىغان گەپ. بىرەر مىڭنى قىلغان بولسا، تېخىمۇ ئېگىز بولىدۇ. بىر ئىككىسى بولغان بولسا، شۇنداق سەل كىچىك بولىدۇ دەيدۇ. ئەلا، ئاگاھ بولۇڭلار. ۋە يوق، مانا، بىر غادىركى، بىر، ئەھدىسىگە ۋاپا قىلماي، ئۇنى بۇزغان خىيانەتچىكى كاتتاراق، مانا ئەھدىنى بۇزۇش جەھەتتە ئومۇمغا مانا مەسئۇل بولغان ئەمىردىن. بۇنىڭدىنمۇ كاتتا نېمە يوق، مانا چوڭ بىر، نېمە يوق، مانا يوغان بىر خىيانەت قىلدى دەيدىغان بىر نېمە يوق، بايراقچۇ يوق دېدى، دەيدۇ. ئەمدى مانا بۇ ئومۇمغا مەسئۇل بولغان، يەنى نېمە ئومۇمغا مەسئۇل بولغان؟ يەنى ئىمامى ئەزەم دەيمىز، دۆلەتنىڭكى ئەڭ باشى، يەنى زۇڭتۇڭ، پادىشاھ، مانا بۇ ھېلىقى رەئىس، دەيمىز يەنى. مانا دېگەندىن كېيىن خەلىپە ياكى مانا مۇشۇ ئادەملەرنىڭكى مۇشۇ قىلغان خىيانىتى ئەڭ چوڭ خىيانەت. قانداق قىلىش كېرەك؟ ئۇ ئادەم ئىسلام دىنىمىز بويىچە ئەگەر ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ كۆزىدە يا ئىسلامىي جامائەت بوپتۇ، مەسىلەن، ئۇيۇشۇپ، مەسىلەن، ئىسلامىي بىرلىك ياكى نېمە بولغان بولسا، مانا شۇ چاغنىڭ كۆزىدە بۇ ئادەمنىڭكى خىيانىتى، مانا باشقا ئادەملەرنىڭكى پۇقرالارنىڭ خىيانىتىگە قارىغان ۋاقىتتا بۇنىڭ ئەڭ يۇقىرى بولغان بولىدۇ. ئەڭ چوڭ خىيانەت بولغان بولىدۇ. بۇنىڭكى خىيانەت ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى خەلققە بەرگەن ئەھدىسى، ۋەدىسىنىڭكى ئۆزىگە ۋاپا قىلمىغاندىن كېيىن، ئۇ قول تەھتى، قولىنىڭكى ئاستىدىكى بولغان پۇقراسى بىرەر مىڭ، بىرەر مىليون، بىرەر 2 مىليون، مۇشتاق يا بىرەر 10، 100 مىليون بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، باشلىق بىر ۋەدىسىگە، ئانىغا ۋاپا قىلماي، ئاشۇنداق ئۇشۇنداق خەقنى قاقشىتىپ، ئاشۇنداق ئۇرۇپ، سوقۇپ، مېھرىبانلىق قىلىپ، ئۇنى قوغداپ، ئۇنى مۇداپىئە قىلىپ، ئۇنىڭ ئەھۋالىدىن مانا ئۇ خەۋەر ئالماي، ئاشۇنداق قىلىپ، نېمىتى دەپ ئۆزىنىڭ نەپسانىيەتچىلىك قىلىپ، ئۆزىنىڭكى نەپسىنى قاندۇرىمەن، ئۆزەمنى باي قىلىمەن، يا ئۆزەمنى نېمە قىلىمەن دەپ خەقنىڭ پۇلىنى بەرمەي، ئاشۇنداق قىلغان بولسا، ھەممىسىگە قان بولىدۇ. ئەڭ چوڭ خىيانەت. مۇنداق. ئەمما ئۇ خەلق ئۇنداق بولغان بولسا، بىر ئادەم بىر ئادەم بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇ ئايرىم، ئۇ كىچىكچۇ بولىدۇ دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئۆمەر ئىبن مۇررە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى جەزمەن. بۇ ئەمر ئىبن مۇررە دېدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. كىرىپ شۇنداق دەپتۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى ئۇ ئادەمنى ئاللا مۇسۇلمانلارنىڭكى ئىشلىرىدىن بولغان بىر شەيئىگە ۋالىي قىلسا. يەنى ئۇنى مۇسۇلمانلارنىڭ ئىشىنى قىلىدىغان، مانا مۇسۇلمانلارغا مانا مەسئۇل بولغان، بىرەر بىر يەرگە ھوقۇق تۇتۇپ رەھبەر بولغان بولسا، پەس، مانا نېمە قىلغان بولسا ئۇ ئادەم، ئۇنىڭدىن كېيىن توسقان بولسا ئۇ ئادەم، شۇلارنىڭكى ھاجىتى چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. يەنى ئۇلارنىڭكى ھاجىتى قىلىپ بەرمەپتۇ. ۋە ئۇلارنىڭكى ھاجىتىنى ۋە ئۇلارنىڭكى ئاشۇ بېقىنىدىغان، ناھايىتى بىچارە بولغان مانا ھالىتىنى ۋە ئۇلارنىڭكى كەمبەغەل بولغان ھالىتىنى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم توسۇپتۇ. يەنى ئۇنى قىلىپ بەرمەپتۇ. ئۇنى توسۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق بىچارە تۇرسا، يەي دېسە يوق، ئىچەي دېسە يوق، شۇنداق نامرات، مانا ئاشۇنداق تۇرغان بولسا، ئۇنىچۇ يوقىتىشقا ياردەم بېرىپ، دۆلەت تەرەپتىن مانا ئۆزىنىڭ قولى كەلگەنگە قەدەر ئۇنى قىلىپ، ئۇنداق قىلماي، مانا شۇ كەمبەغەل، كەمبەغەل پۇتۇم ئاشۇنداق ناچار ھالەتتە ئاشۇنداق تاشلىۋاتقان بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى مانا ھاجىتىنى ۋە بېقىنىپ قالغان شۇنداق بىچارىلىكنى ۋە كەمبەغەللىكنى ئۆزىنىمۇ ئاللا تائالا مانا ئۇ دۇنياغا ۋاقىتتا نېمە قىلىدۇ؟ توسۇۋاتىدۇ. ئۇ چاغدا ئۇ دۇنيادا بىچارە بولۇپ، بىچارە ئاشۇنداق خىيانەت قىلىپ، ئاشۇنداق بىچارە بولۇپ، سوراق تارتىپ، ئاشۇ جاپا تارتىپ، ئاشۇنداق قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇنىمۇ توسۇپ، ئۇنىڭكى نېمىسىنى بەرمەيدۇ. مانا ئۇ دېگەن سۆزىنى، ئۇنىڭ دېگەن نېمىسىنى ئۇ ئاللا قوبۇلچۇ قىلمايدۇ. دەيدۇ ئەمدى. مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قىلدى مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كىشىنىڭكى ئۆزىنى، بىر ئادەمنى، بىر ئەر كىشىنى ئادەملەرنىڭكى ئېھتىياجلىرىنى، ھاجەتلىك ئادەملەرنىڭكى ئەھۋاللارغا قارايدىغانغا بىر مەسئۇل بىر ئادەمنى قىپتۇ. ھە، ئۇنداق بولسا مەن ئاشۇ ئېھتىياجلىق، ئاشۇ غېرىب، مىسكىن، تۇل ئاياللار، يېتىم بالىلار، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئەھۋالىنى ئۇقۇپ، مەن بۇنىڭغا بىر ياردەم قىلسام دەپ، مەن بىر ئايرىم، بىر ۋازارەت، يەنى ۋەزىرلىك نېمە قىپتۇ؟ مىنىستىرچۇ بەكىتىپتۇ. مۇشۇنداق قىپتۇ. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا ئىسلامىي دۆلەتنىڭكى ئاساسىي رەھبەرلىرى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك كەمبەغەلنى كەمبەغەل قىلىپ تاشلىۋاتىدىغان، ئۇ بىچارىنى بىچارە قىلىپ تاشلىۋاتىدىغان ئۇنداق ھالەتچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ زۇلۇم. شۇڭا شۇ ئىسلامىي دۆلەت، خۇلاپا راشىد ۋە ئۇنىڭدىن كېيىنكى ناھايىتى بەك كاتتا بىر دەۋرنىڭ ئۆزىدە ھەممە ئادەم بېيىپ، شۇ ئالاي دېسە، مانا زاكات، ئۆشۈر بىر نەرسە كېرەكنى بېرەي دېسە، ئالدىغا ئادەم يوق ھالەتكە كەلگەن. ئادىل بولسا، مۇشۇ قۇرئان ھەدىسكە ئاينەن ئاشۇ، مانا بويسۇنۇپ، ئاشۇ بويىچە ئەمەل قىلسا، ئەسلى ھېچقانداق بىر ئادەم كەمبەغەل ئادەم قالمايدۇ. شۇنداق بولغان. شۇ ئەمەلىيەتتە تارىختا بولغان ئىش بۇ. ئەمدى ھازىرقى كۈندە بولامدۇ؟ بولىدۇ. ھازىرقى كۈندە بولغان، ھازىر ئىقتىساد، ھازىرقى بايلىق نېمىسىگە قارىساق، باي ئادەم شۇنداق كاتتا باي، ناھايىتى ئادەمنى ھېسابلىغىلى بولمايدىغان. كەمبەغەل ئادەمچۇ؟ شۇنداق كەمبەغەل. دۆلەتنىڭ بېشىغا چىقىۋالغان ئادەملەرگە قارىساق، ھەر باي. يىغىدۇ، يىغىدۇ. ھېچ پۇقرانىڭكى سوتسىيال، يەنى ئىجتىمائىي ھالىتىگە ھېچ كارى يوق. ئۇنى تاشلىۋاتىدۇ. يەي دېسە يوق. مەسىلەن، ئىراققا قاراپ باقىلى، سۈرىيەگە، مىسىر ۋە ئۇنىڭدىن باشقا پاكىستان دەيلى. ۋە ئۇنىڭدىن باشقا كاپىر دۆلەتكە زادى ئۇنى قىلمىسىمۇ. ئىسلامىي دۆلەت دەۋاتقان يەرنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتتە ئاساس خەزىنە، ئاساس بايلىق ئاشۇ يەردە بولمىسا. نېفىت ۋە ئۇنىڭدىن باشقا يەر ئاستى بايلىقنىڭكى ئەمەس، ھەممىسى ئاشۇ يەردە چىقىدۇ. ئاشۇ يەردە چىقىپ تۇرۇپ، ئۇ يەردىكى پۇقرالارنىڭكى ئۆزى قاراپ باقساق، يەي دېسە يوق بىچارە ئادەملەر دۇنيانىڭكى ئۆزىگە ئۇ يەر بۇ يەرگە چېچىراپ ئاشتاقچە چىقىپ كېتىپ قالغان. بۇ ئەمدى بىچارە قانداق قىلامدۇ ئۇ؟ بۇلار مۇشۇ ھەدىسنى ئوقۇمدۇ؟ ئوقۇيدۇ. يا ئوقۇمايدۇ، ياكى ئۇ يەردىكى ئالىملار دېمەيدۇ. ئەگەر مۇشۇ گەپنى دەپ قالسا، بەلكىم ئۆزىنىڭكى، يا تۈرمىگە كىرىش، يا بىر ئەھۋالى بولۇشى مۇمكىن. ئەمما بۇ بار. بۇنى ئوقۇدۇ، بۇنى بىلىدۇ. ئەمما ئۇنىڭغا ئەگەشمەي، ئۆزىنىڭكى نەپسانىيىتىگە، ئۆزىنىڭكى شەھۋىتىگە، مانا مۇشۇنىڭكى شەيتانىغا ئەگىشىپ، شۇ مۇشۇنداق بولۇۋاتقان گەپ. مۇشۇ بىچارىلىك، مۇشۇ دۇنياغا قاراپ باققىلى ھازىر ياردەم، مۇشۇ ئۇ ياردەم، بۇ ياردەم نە قىلىۋاتىدۇ ھازىر دۇنيادا؟ ئاي، مۇسۇلمانلار بار يەرگە خىل-خىلىق. مۇشۇ ياردەمنىڭكى ئۆزى ھەممىسى. كاپىر بار يەردە، كاپىر يەردە باردىمۇ بار بەلكىم. ئۇ تېخى ئېچىنىشلىق. ئۇ يەر ئۇنچىۋالا ئەمەس مانا. ھەممىسى ئىشلەيدۇ، نېمە قىلىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى رىۋايەت قىلدى ۋە تىرمىزى ئۈچۈن باردۇر. يەنە بىر رىۋايەتتە ۋە ئىمام ئەھمەد ئۈچۈن. تاقايدۇ ئاللا تائالا بۇنداق خىيانەتچى ئادەم ئۈچۈن. مانا ئاسماننىڭكى دەرۋازىسىنى ئۆزىنىڭكى ھاجىتىسىز ۋە ئۆزىنىڭكى ھاجىتى ۋە ئۆزىنىڭ بېقىنىشى ۋە ئۆزىنىڭكى مىسكىنلىكى سىزلا ئاللانىڭكى، ئاللا ئاسماننى نېمە قىلىۋاتىدۇ؟ تاقىۋاتىدۇ. ئاللا ئاسماننى تاقىۋاتقاندىن كېيىن، ما يەردە ئەمدى خەللەتۇن دەيدۇ. خەللە دېگەن ئەسلى ناھايىتى بىر، شۇنداق، ناھايىتى بەك بىر چىپىپ كەتكەن دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى ماۋۇ پەقىر دېگەن ئاندىن سەل ئېغىرراق. يەنى بىر ئادەم ئاشۇ بىچارە بولۇپ، يەرگە بېسىلىپ، ئاشۇنداق بولۇپ كەتتى دېگەن گەپ. خەللەت دېگەن گەپ. ھاجەت دېگەننى بىلىمىز، مەسكەن دېگەن ئۇ ئادەم بىر يەردە توختىتىپ بىر ئىش قىلالمايدۇ، يوق قولىدا، يەنى ئۇمۇ يوقسۇللۇق. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق خىيانەت قىلغان بولسا، مەسىلەن، باشلىق رەھبەرلەرنىڭكى ئۆزى، دۆلەت ئورۇنلىرىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى يا پادىشاھنىڭكى سۇلتان. ئاشۇنداق قىلسا، ئاسماننىڭكى ئۆزىنى دەرۋازا تاقاپ، يەنى رەھمەتنى تاقىۋاتىدۇ. رەھمەتنى تاقىۋاتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەھمەت قىلىش، ئاللانىڭ رەھمىتى چۈشمەيدۇ، يامغۇر ياغمايدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن شۇنىڭ بىلەن بىللە، ئاندىن ئۇ يەردە ئاچارچىلىق، كەمبەغەلچىلىك، مۇشۇنداق مانا قەھەتچىلىك ئەھۋالىچۇ يۈز بېرىدۇ دەيدۇ. مانا بولۇۋاتقان مەسىلە شۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئەبى شەماخىل ئەزدى دېگەن ئادەمدىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزى ئۈچۈن بولغان تاغىسىنىڭ ئوغلى بار. يەنى بىر نەۋرىسى باركەن. بۇ ساھابە ئىكەن. مانا بۇ ئادەم، بۇ نەۋرىسى بولغان بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا بۇ نېمىسىدىن ئىدى، ئەسھابلىرىدىن ئىدى. شۇنداق دەپ رىۋايەت قىلىدۇ ئەبى شامما. يۇقىرىقى ھەدىسنىڭكى بىر قاتار نېمىسى ئىكەن. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەبى شامما ئەزدى دېگەن ئادەم ياكى بولمايدۇ، ئۇنىڭكى نەۋرىسى بولغان، يەنى نەۋرە تۇغقىنى دەيدۇ، ئاشۇ نەۋرە تۇغقىنى ئەمر ئىبن مۇررە دېگەن ئادەم ئوخشايدۇ. بۇ ئادەم مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا كەلدى. كىرىپ بۇ ئادەمنىڭ قېشىغا كىردى. كىرىپ دېدىكى، ئاڭلىدىم مەن. ئەمدى بۇ گەپنى دېيىشتە، چۈنكى پۇقرا بولغاندىن كېيىن ئايەردىكى ئەھۋاللارنى كۆرۈپ، قاراپ باقسا، ئۇنىڭدا نامرات، شۇنداق يەيدىسى يوق، شۇنداق بىچارە كەمبەغەللەر، ئاشۇنداق تۇرغاندىن كېيىن بۇ ئەھۋالنى كۆرۈپ، ئاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ قېشىغا كىرىپ، ئايەر كەينىدە گەپ قىلماي، ۋاي ئۇنداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دېمەي، ئايەر كىرىپ ساھابە بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئەڭ كاتتا زاتلا يا. شۇ يەرگە كىرىپ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالاغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دېگەن بۇ ھەدىسىنى دېدى دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ. بىر ئادەم ۋالىي بولسا، ئىگە بولسا، ئادەملەرنىڭ ئىشلىرىغا بىردە بىر شەيگە نېمە بوپتۇ؟ ئىگە بوپتۇ. ئادەملەرنىڭ ئىشىنى قايسى بىر تەرەپتىن بولسۇن، مانا بىر ئىشقا مەن قىلىپ بېرىدىغان كىشى دەپ جامائەتنىڭكى ئىشىغا مۇشۇنداق ئىگە بولغان بولسا، ئاندىكى بۇ ئادەم قوپۇپ ئۆزىنىڭ دەرۋازىسىنى مۇسۇلمانلارسىز تاقىۋېتىپتۇ. يەنى ئۇ مۇسۇلمانلارنىڭكى ئېھتىياجى مۇشۇنداق ئىشلىرىنى ياكى قولىدىن كېلىدىغان ئاشۇنداق بىر ئىشلارنى قولىدىن كەلسىمۇ ئۇنىچۇ قىلىپ بەرمەي، ئۇنىچۇ تاقىۋېتىپ ئۇ چاغدا ۋاي ياق دەپ ئاشۇنداق تۇرۇۋالغان بولسا، ياكى بىر مەزلۇمسىز، يەنى مەزلۇم بولغان بىر ئادەم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭ دەرۋازىسى تاقاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاي ئايەت پوست، يەنى ئۇ يەردە پوست قويۇپ، مەسىلەن، مۇھاپىزەتچى قويۇپ، ئاشۇنداق كىرگۈزمەي، مانا ئاشۇنداق قىلىپ، ئۇنىڭكى گېپىنى ئاڭلىماي ئاشۇنداق قىلغان بولسا، ياكى ھاجەت ئىگىسىنىڭكى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا دەرۋازا تاقىۋەپتۇ. ئۇنىڭغا دەيدىغان بىر ھاجىتى باركەن. شۇ رەھبەر يا مەسئۇل باشلىققا ئۇنى قىلىۋالغان بولسا، ئاللا تائالا بىلەن شۇ ئادەمگىمۇ ئۆزىنىڭكى رەھمىتىنىڭكى دەرۋازىسىنى ھاجەت چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، كەمبەغەل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ تاقىۋاتىدۇ. مانا كەمبەغەل بولۇشى بىر نېمەسىنىڭكى ئەڭ كەمبەغەل بولۇشىغا بولىدۇ ئۇ ئادەمگە. يەنى ئۇ ئادەم ئېھتىياج چۈشۈپ، كەمبەغەل بولۇپ، بىچارە شۇنداق بەك چۈشۈپ قالغان ۋاقىت، ئېھتىياج بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئۆزىنىڭ دەرۋازىسىنى تاقاپ، ئۇنىڭغا ھېچقانداق رەھمەت قىلىپ، ئۇنىڭغا ھېچقانداق بىر ئىشنى چۇ قىلىپ بەرمەيدۇ، دەپ، مانا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇ گەپنى شۇ دېگەنتى دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، يۇقىرىقى ھەدىستە ئەنە بىر ئادەمنى خەقنىڭكى ئېھتىياجىنى نېمە-نېمە ئىكەنلىكىنى بىلدۈرىدىغانغا بىر ئادەمنى مەسئۇل قىپتىكەن. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر قاچانكى ئەۋەتسە ئۆزىنىڭكى، مانا، ئامىللىرىنى، يەنى ئۆزىنىڭكى ئامىللىرىنىڭكى، يەنى بىر نېمىگە، شۇ دۆلەت، شۇ ئورۇنلارغا مەسئۇل بولغان، مەسئۇل قىلىپ تەيىنلىگەن، ئىشلەتكەن شۇنداق كىشىلەرنى مانا ئەۋەتسە شەرت قىلدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇنىڭغا شۇنداق شەرت قىلدى. نېمە دەپ؟ ئەللا تەركەبۇ بىرزەۋنەن. بىرىنچى شەرت شۇكى، سىلەر بەرزەۋن دېگەن ئاتنى مىنمىگەيسىلەر. ئۇنى ئاتلىسا مىنسەڭ بولمايدۇ. ئەمدى بەرزەۋن دېگەن ئەسلى، رەزەنە دەپ ھېلىقى بەك ھېلىقى چىرايلىق، بەك ئوبدان بولدى دېگەن مەنىدە ئىكەن. بۇ، ئەمدى بۇ ھېلىقى، بەرزەنە دېگەن گەپنىڭكى ئۆزى. بەرزەنە دېگەن گەپ ئاتنىڭكى تۈرى ناھايىتى جىق. مەسىلەن، ئەرەب ئېتى، ئا ئات، ما ئات بار. مەسىلەن، بىز ھازىر ئاتنى، ئات باققان ئادەم بىلىدۇ ئەمدى ئاتنىڭكى تۈرىنىڭ نېمىسى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ئېسىل بىر ئات باركەن. ئۇنىڭكى ئىسمى بەرزەۋن دەيدىكەن. مانا مۇشۇ ئاتنى مىنمەڭلار، يەنە بىرسىگە ئىراب دەيدۇ ئەمدى، ئەرەب ئېتى دەپ. مانا بۇ مۇشۇ ئاتنى مىنىشكە بولمايدۇ. سەن رەھبەر باشلىق بولغاندىن كېيىن. ۋەينى يېمەڭلار سىلەر نەقىنى. يەنى ئاق ئۇننىچۇ يېمەڭلار. مانا نەقى دېگەن بۇ ھېلىقى ئانىڭكى كېپىكىنى چىقىرىش ئارقىلىق ئاپئاق ئۇن ئەكەلگەن، ئاپئاق ئۇن قىلغان ھالەتنى نېمە دەيدۇ؟ نەقى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوقكەن ئاق ئۇن. ما ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قەدەر ئۇ يەر بۇ يەر پەتھى قىلىنىپ، نېمە قىلىپ، ئۇ چاغدا سانائەت ئازراق تەرەققىي قىلىپ، ئۇننى مانا بۇ ھېلىقى ئاق ئۇن، كېپەك ئۇن دەپ مۇشۇنداق ئايرىيدىغان ھالەتچۇ بوپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاق ئۇن يېمەڭلار. يەنى ئاق ئۇندىن ياسالغان نان، مۇشۇنداق لەغمەن دەيلى، لەغمەن يېمەيدىغۇ ئەمدى. مانا مۇشۇنىچۇ يېمەڭلار. ۋە سىلەر كىيمەڭلار نېمىنى؟ نېپىز كىيىمنى كىيمەڭلار. ئەمدى نېپىز كىيىم كىيىشنىڭكى ئۆزى ھەر تەرەپتىن نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. چۈنكى نېپىز كىيىم كىيگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىچكى ئۆرەت ئۇ يەر بۇ يەردە كۆرۈنۈپ قالىدۇ، كۆرۈنۈپ قالىدىغان ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باشلىق مەسئۇل بولغان، رەھبەر بولغان ئادەمنىڭكى ھەيۋىتى خەلق ئوتتۇرىغا چۈشۈپ كېتىدىغان گەپ. ئۇ چاغدا بىر ئۆرىتى بىر يەر كۆرۈنۈپ قالسا، ھەممە ئادەم زاڭلىق قىلىپ، ئاشۇ چاغدا ئۇ ھۆرمەت چۈشۈپ كېتىدۇ. شۇڭا ئۇ كىيىم، شۇ مەسئۇل بولغان ئاشۇنداق ئادەم سەل قېلىن يا مۇنداقراق كىيىمچۇ كىيىش كېرەك. ۋە سىلەر تاقىماڭلار سىلەر، سىلەرنىڭكى ئىشىك دەرۋازىڭلارنى ئادەملەرنىڭكى ئېھتىياجى چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە دەرۋازىنى نېمە قىلىۋالماڭلار، تاقىۋالماڭلار. يەنى دەرۋازا تاقىماڭلار، يەنى ئېھتىياج چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر، مەن قىلالمايمەن دەپ خەنى ئۇ قىلغىلى ئۇنىماي، ئۇنداقچۇ قالماي. قولۇڭدا يەتكەن بولسا شۇنىچۇ قىلىڭلار. ئەگەر قىلىپ قالساڭلار ئاش ئىشتىن بىرەر بىر شەيئىنى، سەن يەنى ئېسىل ئات مىنىپسىلەر، مەسىلەن، ئېسىل ماشىنا مىنىپسىلەر دەيلى، مەسىلەن، ھازىرقى دەۋردەك. ياكى ئوبدان يەپ ئىچىپسىلەر. ھازىر ئاشۇ رېستوران ئۇ يەر بۇ يەرگە يۈرۈپ يەپ ئىچىپ، مۇشۇنداق قىپسىلەر. ياكى بولمىسا نېپىز، يەنى ئېسىل كىيىم كىيىپ، مەن شۇ كىبىر، مۇتەكەببىر ياكى بايلىقنى بىلدۈرىدىغان مۇشۇنداق بىر كىيىمنى كىيىپ، مۇشۇنداق قىلىپ. شۇنداق خەقنى كېلىپ قالسا، ۋاي ياقا مېنىڭ نېمە ئىشىم دەپ ئاشۇنداق بەرمەي. مانا ئاشۇنداق قىلىپ قالساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن چۈشىدۇ، ھالال بولىدۇ سىلەرگە ئازاب. ئاللانىڭ ئازابى ئۇ چاغدا چۈشىدۇ. بۇنىڭغا دىققەت قىلىڭلار. ئاندىن دەپ، ئاندىن كېيىن نېمە قىلىپ قويدى؟ يايتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇلارنى. ئەمدى شەييا يۇشەييۇ دېگەن، يەنى يايتى دېگەن گەپ، يەنى خوشلىشىپ بىللە. بىللە چىقىپ، مۇشۇ بىللە ئاشۇ ئۆزىنىڭكى ئۆيىدىن، تۇرىدىغان جايىدىن چىقىپ، ئاشۇ ئاتقا ياكى تۆگىگە مىنگەنگە قەدەر بىللە چىقىپ، ئاشۇنداق نېمە قىلىپ قويدى، ئۇزىتىپ قويدى. مۇشۇنداق دەيتتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسلام دىنىدىكى، ئىسلام دۆلىتىدە، ئىسلام دىنىمىزدىكى، ئىسلام دۆلىتى بولغان مەسئۇل كىشىلەرنىڭكى، رەھبەر بولغان، دۆلەت رەئىسى، ھەر يەردە باشلىق بولغان كىشىنىڭكى ئەھۋالىچۇ مۇشۇ. مۇشۇنداق بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئۈستىدىكى مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيەتنى توغرا بىر شەكىلدە نېمە قىلغان بولىدۇ؟ ئاداچۇ قىلغان بولىدۇ. ھازىر نېمە بولۇپ كەتتى ھازىر؟ ھازىر دەل ئۇنىڭ ئەكسى بولۇپ كەتتى. ھازىر ئۇنىڭ دەل ئەكسى بولۇپ كەتتى. شۇ باشلىق بولغان ئادەمگە قاراپ باقساق، مانا ئەڭ بىرىنچى ئۇ ماشىنا قېلىپ قالدىغۇ ھازىر. تېخى ئايروپىلاننىڭ ئەڭ ئېسىل ئايرىم شەخسىي ئايرىم-ئايرىم بىر قانچە ماشىنا بار، بىر قانچە ئايروپىلان بار. شۇنداق شەكىلدە ئاشۇنداق بولۇپ كەتكەن. ئەمدى دۇنيا مۇشۇنداق بولۇپ كەتتى ئەمدى دەپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ ئەمدى. كىيىمنىڭ ئېسىلىنى، يەيدىغان نەرسە ئەڭ ئېسىلىنى مۇشۇنداق كىيىدىغان بولۇپ كەتتى، يەيدىغان بولۇپ كەتتى. شۇڭا ئاللانىڭ ئازابى نېمە قىلىۋاتىدۇ ئەمدى؟ چۈشۈۋاتىدۇ. شۇڭا ئىسلام دۇنياسىدا ھېچقانداق بىر يەردە خاتىرجەم يەر-يۇرتچۇ يوق. مانا كاپىر بار يەرگە قاراپ باققىلى. مەخسۇس كاپىر بار يەرگە. ئۇ يەرنىڭكى دۆلىتىدە ھېچقانداق بىر ئۇرۇش-تالاش يا بىر ئىچكى ئۇرۇش، بىر-بىرسىنى ئۆلتۈرۈش ئۇنداق ئىش ئاساس بولمايدۇ. بىز ھېچ ئاڭلىمايمىز، خەۋەردىمۇ يوق. ھەم ئۇلار خاتىرجەم ياشاۋاتىدۇ. مانا كۆزىمىز كۆرۈۋاتىمىز يا. نېمە ئۈچۈن مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن ئۇرۇش-تالاش بار؟ نېمە ئۈچۈن بۇ يەردە شۇنچە ئېچىنىشلىق ئەھۋاللار بار؟ نېمە ئۈچۈن بۇنداق بار؟ مۇشۇ. بابۇل ئەمەلى فىل قازائى ۋەل خەۋفى مىنھۇ. مانا بۇ قازى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، قازى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىدىغان ئەمەلنىڭ بابىدۇر. ۋە شۇ قازى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەمەلدىن مانا ئېھتىيات قىلىپ قورقۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مانىڭدا قازى بولغان ئادەم، يەنى بىر دۆلەتنىڭكى نېمىسى بولىدۇ؟ قازىسى بولىدۇ. قازى دېگەن نېمە؟ سوتچى. دۆلەتنىڭكى سوتچىسى دېگەن دۆلەتكە ۋاكالىتەن سوت قىلىدۇ ئەمدى. ھۆكۈم چىقىرىدۇ. ھۆكۈم چىقارغاندىن كېيىن ئىسلامىي دۆلەتنىڭكى سوتچىسى دېگەن، قازىسى دېگەن قانداق بولىدۇ؟ ئىسلامىي دۆلەتكە ۋاكالىتەن، شۇنىڭدەك قۇرئان ھەدىسقا نېمە دېگەن بولسا، شۇنىڭغا ۋاكالىتەن ئۇ ئادەم ئىشلارنى، جىنايەتلەرنى تەتقىق تەكشۈرۈپ، شۇنىڭ ئۈستىدىن نېمە قىلىدىغان گەپ ئۇ؟ ھۆكۈم چىقىرىدىغان گەپ. ئۇ ئادەتتىكى گەپ ئەمەس ئۇ. ھۆكۈم چىقارغاندىن كېيىن بۇ ئادەم بۇ ھۆكۈم چىقىرىش ئىشلىرىنىڭكى ئۆزىدە قانداق بولۇشى كېرەك؟ مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق خاتا ئىش قىلىپ قالسا، بۇنىڭدىن ئېھتىيات قىلىش كېرەك. بۇنىڭغا قارىتا جازاسى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا قانداق بىر ھەدىس بار، رىۋايەت قىلغان، نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ. بىرىنچى پەسىل. ئەبى بۇكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ بۇكرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ھۆكۈم قىلمىسۇن ھېچقانداق بىر ھاكىم ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا، ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر ھۆكۈم قىلغۇچى بولغان ئادەم مانا ھۆكۈم قىلمىسۇن، ۋاھالۇنكى ئۇ ھۆكۈم قىلغۇچى نېمىدۇر، ئاچچىقى كەلگەن ھالەتتىدۇر. تازا ئاچچىقى كېلىپ، ئاشۇنداق قىلغان ھالەتتە ئىككى ئادەمنىڭ ئۈستىدىن داۋا قىلىپ ياكى نورمال ئىش بولۇپ قالغان بولسىمۇ، ئۇنداق ھۆكۈم قىلىشقا شۇ بولمايدۇ دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بىر ئادەمنىڭكى ئاچچىقى كەلدى دېگەن گەپ، بۇ يەردىكى ئادەمنىڭكى بۇ ھېلىقى بەدىنىدىكى بۇ ھېلىقى ئوتنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە تەس رەسمىي ئۆرلەپ، ئۆرلىگەندىن كېيىن ما مېڭىنىڭكى ئىشلىشىنى ئۇ ئاچچىق نېمە قىلىپ توسۇۋالىدۇ. ئاچچىقىنى توسۇۋالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقلى بويىچە، پىكرى بويىچە ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆكۈمچۇ قىلالمايدۇ. قىلالمىغاندىن كېيىن خاتا ھۆكۈمچۇ قىلىپ قالىدۇ. مانا ھەر قانداق بىر ئىشتا، مانا ھۆكۈم قىلىپ ئايرىپ قويۇش ياكى ئانداق مۇنداق دېيىش، بۇنى بۇ قازى بولغان ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇنداق بىر ئىش ھالەتتە ئاچچىقى كەلگەن، خاپا بولغان، ئۆيدە يا بالا خاپا بولۇپ، ئۇ يەردە چىقىپ بۇنداق قىلىشقا ھەرگىز بولمايدۇ ھۆكۈم قىلىشقا. شۇ راھەت، شۇنداق ھېلىقى ئازادە، ئۆزىنىڭ پىكىر قىلالايدىغان، ئۆزىمۇ تەپەككۇر قىلالايدىغان، ئىزدىنەلەيدىغان، مۇشۇنداق راھەت ھالەتتە نېمە قىلىش كېرەك؟ ھۆكۈمچۇ قىلىش كېرەك. شۇڭا مۇشۇ ھاكىمىيەت، مۇشۇ مەسئۇل ياكى ئەسكەرنىڭكى قوماندان ئىشلىرىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ يەرگە قاراپ باقساق، ئاچچىقى بىلەن دېگەن گەپ، ئاچچىقى بىلەن ھۆكۈم قىلغان ھەممىسى چاتاق چىقىدۇ. ئۇنى ئالدىرىماي، ئارام خۇدا ساكىن ھالەتتە ئاشۇنداق دېگەن گەپ، ئاشۇ قىلغان ھۆكۈم ناھايىتى توغرا چىقىدۇ. ئابدۇللا ئىبن ئەمر، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ھۆكۈم قىلماقچى بولسا بىر ھاكىم، مەيلى ئۇ دۆلەت رەھبىرى بولسۇن ياكى ھەقىقىي ھاكىم، سوتچى بولسۇن ياكى نورمال بىر ئالىم بولسۇن ياكى مۇشۇنداق بىر ئادەم بولسۇن، ئۇ چاغدا ھۆكۈم قىلماقچى بولۇپ، ئۇ ئادەم رەسمىي نېمە قىپتۇ؟ تىرىشىپتۇ، ئىجتىھات قىپتۇ. يەنى ئىجتىھاتتا تىرىشىپتۇ. يەنى مۇشۇ ھۆكۈمنى قىلىشتا مەن ئاشۇ خاتا كەتمەي دەپ پۈتۈن ئاماللىرىنى ھەممىنى قىلىپ، ھەممە تەرەپ تەكشۈرۈپ، ئالدىرىماي، مەن توغرا قىلىمەن دەپ باشتا نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ ئىجتىھات قىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئىجتىھات قىلىش ئارقىلىق ھۆكۈم قىلماقچى بولۇپ، بۇ ئادەم توغرىنىچۇ دەپتۇ. توغرا ھۆكۈم قىپتۇ. قىلغان بولسا، بۇ ئادەم ئۈچۈن باردۇر، نېمە بار؟ ئىككى ئەجىر بار. ئىككى ساۋاب بار. بىرسى تىرىشتى، بىر ساۋاب. يەنە بىرسى ھۆكۈم قىلدى، ئۇ نېمە ئۇ؟ ئۇ بىر ساۋاب. ئىككى ساۋاب بولىدۇ. قاچانكى بىر ئادەم ھۆكۈم قىلماقچى بولسا، ھۆكۈم قىلىمەن دەپ ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ شۇنىڭ بىلەن تىرىشىپتۇ. ناھايىتى تىرىشىپتۇ، مەن بىر تاپسام بولدى ھەقنى دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم تىرىشىش جەريانىدا نېمە قىپتۇ؟ خاتا كېتىپ قاپتۇ. مانا بۇ ئادەم ئۈچۈن باردۇر، بىر ئەجىرچۇ بار، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ئادەم خاتا كەتسىمۇ قانداق بىر ئەجىر بولىدۇ؟ چۈنكى بۇ ئادەم مەن توغرىنى تاپىمەن دەپ خالىس، سەمىمىي نىيەت بىلەن بۇ ئادەم نېمە قىلدى؟ تىرىشتى. تىرىشقانلىققا ئاللا بىر ساۋابچۇ بېرىدۇ. مانا بۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن سىز قازى بولغان ئادەم، كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدىكى مانا مۇشۇنداق بولغان ئادەمنىڭكى ئۆزى، شۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى گېپىنى ئاڭلاش ئارقىلىق سىز رەسمىي تىرىشىپ، مانا قۇرئان نېمە دەيدۇ، ھەدىس نېمە دەيدۇ دەپ رەسمىي قىلسىڭىز، شۇ ئارقىلىق ھۆكۈم قىلسىڭىز، ئاندىن كېيىن توغرا بولۇپ قالغان بولسا، ئاللا ئىككى ئەجىر بېرىدۇ. ئەگەر شۇ قۇرئان ھەدىسنى ئاساس قىلىمەن دەپ، يەنە شۇنداق تىرىشىپ تۇرۇپ، خاتا بولۇپ قاپتۇ. خاتا چىقىپ قالسا، يەنە سىزگە نېمە بولىدۇ؟ يەنە بىر ساۋاب بولىدۇ. يەنى بۇ. شۇڭا مۇجتەھىدلارنىڭكى، مانا مۇجتەھىدنىڭكى ئۆزىنىڭكى ئىجتىھات قىلغان مەسىلىنىڭ ئۆزىدە. ئەمما بۇ ئىجتىھات قىلدى مەسىلە دېگەننىڭكى ئۆزىدە ھەرگىز قۇرئان ھەدىستىكى ئوپئوچۇق بولغان ھۆكۈمگە ئىجتىھات قىلمايدۇ. ئىجتىھات قىلىش يوق. قۇرئانى كەرىمدە مانى قىل، مانى قىلما دەپ ئوچۇق نېمە بار؟ ھۆكۈملەر بار، ھالال، ھارام، دۇرۇس، دۇرۇس ئەمەس ئىكەنلىكى. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسلىرىدا، مانا ماچۇ بولىدۇ، ماۋۇ بولمايدۇ دېگەن يەرنىڭ ئۆزىدە مۇجتەھىد ئالىملارنىڭ ئىجتىھادى ئۇ يەرگە بارمايدۇ. ئۇ نەگە بارىدۇ؟ مۇجتەھىد بولغان، ئىجتىھاد بولغان ئادەمنىڭكى ئىجتىھادى قۇرئان، ھەدىستە يوق. شۇ ئۆزى ياشاۋاتقان جەمئىيەتنىڭ ئۆزىدە يېڭى بىر ئەھۋاللار، يېڭى بىر ھادىسە يۈز بەردى. يېڭى بىر، يېڭى ئەھۋاللار يۈز بەرگەندىكى، بۇ يۈز بەرگەن ئەھۋالنىڭ ئۆزى ئۇ قۇرئان ھەدىستە يوق. ئاندا بولغاندىكىن بۇنى قانداق قىلىدۇ؟ شۇنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن مۇجتەھىد بولغان ئالىملار قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، ئاندىن كېيىن تەكشۈرۈپ، شۇ قۇرئان ھەدىستىكى بىرەر مەسىلىلەرنى تېپىپ ياكى ئۇنى بىلىپ چۈشۈرۈپ، شۇنىڭ بىلەن بۇ مەسىلىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئاللا تائالا، مانا ئاللا تائالا بۇ نېمە دەپ ھۆكۈم قىلدى؟ نېمە دېدى؟ نېمە ئۈچۈن مۇنداق دېدى؟ مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى مۇنداق دەپتىكەن، مۇنداق ھۆكۈم قىپتىكەن، بۇنىڭ ئىللىتى، سەۋەبى نېمە؟ دەپ تېپىپ چىقىش ئارقىلىق ئاندىكى بۇ يەردە بولغان ۋەقەنىڭكى ئۆزىنى، ئاندىكى بۇنىڭكى ئۇنى تېپىپ چىقىدۇ. تېپىپ چىقىپ بۇ ۋەقە نېمە ئۈچۈن ئۇنداق بولدى؟ دەپ ئاندىكى بۇ يەردە بىر ئىللەتتە، سەۋەبتە دەيدۇ، ئەنە ئىللەت. بۇ يەردە ئوخشىشىش چىقىدۇ. ئەمما بۇ ئەھۋاللار قىسمەن ئوخشىمىسىمۇ، لېكىن بۇنى كەلتۈرۈپ چىققان ھۆكۈمنى كەلتۈرۈپ، مۇشۇ ئىشنى كەلتۈرۈپ چىققان ھېلىقى ئامىل، ئىللەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىكى بولغان ئاشۇ ھەدىستە چىققان ئىللەت بىلەن نېمە ئوخشاش؟ ئاندا ئۇ ئىككىسىنىڭ ئىللىتى بىر، ئاندا ئۇ مانىڭغا قانداق ھۆكۈم قىلغان بولسا، مانا شۇنداق ھۆكۈم قىلىمىز دەيدۇ. مانا ئىجتىھادنىڭكى، مۇجتەھىدنىڭكى ئىجتىھادى مانا مۇشۇ يەرگىچە بولىدۇ. مۇشۇ يەرگە ئاقىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي قانۇن نېمە؟ قۇرئان، ھەدىس، ئىجما. ئىجمانىڭكى بولۇشى ساھابىنىڭكى بىرلىككە كەلگەن نېمىسى ئۇ مەسىلىلەر بولىدۇ. ئەمدى قىياس تۆتىنچىسى، قىياس دېگەن نېمە؟ مۇشۇ. مانا مۇشۇ بولۇپ، مانا بۇ ھەممىمىزگە مەلۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىنىڭكى ئۆزىدە مانا قۇرئان چۈشۈپ تۇرۇپتۇ. ئۇ چاغدا جەمئىيەت بىر قەدەر نېمىتى تەرەققىي قىلمىغان. ھەممە ئادەم ساددا، ناھايىتى ئىشلار مۇشۇنداق ئاددىي، ئاشۇنداقتى. بۇ زامان ئەمدى ئادەم كۆپەيگەنچە بۇ نېمە بولۇپ، يەنى زامان ئۆزگىرىپ، بولمىغان ئىشلار پەيدا بولۇپ، بولۇپمۇ ھازىرقى دەۋردە، بولۇپمۇ مۇشۇ 50 يىلدىن كېيىنكى مۇشۇ، شۇ پەن تەرەققىي قىلدى دەپ، تەرەققىيات ھەر تەرەپتە بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز، يەنى بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىشلار ناھايىتى جىق يۈز بەردى. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ يەردە قانداق بولغان گەپ؟ جەزمەن بۇ يەردە ئىجتىھاد قىلمىسا بولمايدۇ، يەنى قىياس قىلمىسا بولمايدۇ. قىياس دېگەن ما يەردە بولغان، ھازىر بولغان ۋەقەنىڭ ئۆزىنى شۇ قۇرئان ھەدىستىكى بولغان ئاشۇ ۋەقەگە ئوخشىتىدۇ. قىياس دېگەن ئوخشاتتى دېگەن گەپ. مەقىس، مەقىسۇن ئەلەي ۋە قىياس، يەنى ئىللەت. مەقىس، مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى شۇ. مەقىسۇن ئەلەي دەيدۇ، قۇرئان ھەدىستىكى شۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئەمدى بىر-بىرسىگە ھۆكۈم قىلىشتا ئىككىسى بىر تۇتاشتۇرۇپ تۇرغان بىر نېمە بار، ۋاسىتە بار، نېمە؟ ئىللەت. ئاندىن ئۇ ئىككىسىنى تېپىپ چىقىدۇ، شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلىپ، شۇڭا ئىسلام دىنىمىزدا ئىجتىھاد، يەنى قىياس نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدىكى ئاساس بىر قىسمى دەيمىز. بۇ قىياسقا، بۇ ئىجتىھادقا ئىنكار قىلغان ئەھلى زاھىرلار بار. بۇ ئەھلى زاھىرنىڭكى ئۆزى، بىز قۇرئان ھەدىس نېمە دەپ شۇنداق دەپ تۇرۇۋالىمىز، ئەمما ئۇ قۇرئان ھەدىس بولمىسا شۇ تۇرىمىز، قانداق قىلسا مەيلى دەيدىغان. بۇ نېمە ئۇ ئەھلى زاھىر؟ بۇ ئەھلى زاھىرنىڭكى ئۆزى يەنە بىر تەرەپتىن ئەھلى تەكپىر. مانا بۇلار ھازىر ئىسلام دۇنياسىنى ۋەيران قىلىۋاتقان ئادەملەرچۇ بۇ ئەمدى. ئەمدى شۇ مۇجتەھىدنىڭكى ئۆزى. مانا ئاشۇ ئىزدەپ يۈرۈپ، مەسىلەن، ئىمام ئەزەم، ئىمام شافىئى، ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا، ئىمام مالىك، تۆت مەزھەپنىڭ ئىمامى ۋە ئۇنىڭدىن باشقا مانا 8 ۋە 12 ئىمام دەپ، شۇ مەدىنەمدىكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ مەشھۇر بولغان 8 ياكى 12 ئىمام، مۇجتەھىد، فۇقاھا دەپ نام ئالغان ئاشۇنداق ئالىملار بار. مانا بۇلار مانا ئىجتىھاد قىلدى. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن كەلگەنلەرنىڭ ئۆزى ئىجتىھاد مۇتلەق ئەمەس، ئىجتىھاد مۇقەييەد. يەنى يۇقىرىقى يا تۆت مەزھەپنىڭكى بىرسىگە قەيت قىلىنغان ھالەتتىكى مۇجتەھىد دەپ ئاشۇنداق نام قويۇلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇتلەق بىر مۇجتەھىد چىقمايدۇ دەيدۇ. مەسىلەن، ئىبن قەييۇم، ئىبن جەۋزىيە رەھمەتۇللا، نېمە، ماۋۇ ئىبن تەيمىيە رەھمەتۇللا ئەلەيھنىڭكى نېمىسىنى بەزىلەر، نېمە، بۇ ھېلىقى، ئىجتىھاد، يەنى مۇجتەھىد مۇتلەق دەپ مۇنداق نېمە ئالىدۇ. يەنە بەزىلەر ياق، ئىمام ئەھمەدنىڭ مەزھىپىنى ئاساس تۇتىدۇ دەپ ئۇنى قارايمىز ئەمدى. شۇنى قارايمىز ئاساسەن، بەزىلەر ئاشۇنداقمۇ دەيدۇ. ئەمدى ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىجتىھادنىڭكى مەسىلىسى ئەمدى شۇ. ئەگەر ئاشۇلار توغرا قىلىپ قالغان بولسا، بۇ ئىجتىھاد. ئىجتىھادنىڭ شەرتى بار. ھازىر ئىجتىھادنىڭكى شەرتى بار. رەسمىي ئىجتىھاد قىلىش كېرەك. بۇ يەردە ئىجتىھادنىڭكى ئۆلىمانىڭ ئوتتۇرىغا قويغان بىر مۇنچە شەرتلىرى بار. شۇ شەرتلەرنىڭ ئىچىگە ئۈستىگە چۈشكەن بولۇش كېرەك. ئاندىن كېيىن ئىجتىھاد قىلالايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىجتىھادلار چىققانمۇ؟ چىققان. ئىجتىھادنىڭكى دەرىجىسى شۇنداق قىياس قىلىش، ئاشۇنداق ئىجتىھادنىڭ دەرىجىسى تا يېقىنقى زامانغىچە تەرەققىي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن تۇرغۇن ھالەتكە كېلىپ، 200 يىلنىڭكى ئالدىدا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى ئىسلام دىنىمىزدا، ئىسلام دۇنياسىدا مانا بۇ ئەقلىي تەپەككۇردىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى مانا توختاپ قالغان. توختاپ قالغاندىن كېيىن پەقەتلا يۇقىرىقى ئىلگەركى ئۆتكەن كىشىلەرنىڭ كىتابىنى نەقىل قىلىش ئارقىلىق شۇنى مۇشۇنداق قىلىمىز دەپ پەقەت شۇنىڭ بولغان. ئەمما بۇلار يەنە شۇنى ئاساس قىلىپ، قۇرئان ھەدىسنى، شۇ كىتابنى ئاساس قىلىش جەھەتتە بىر ئىجتىھاد قىلىش دەرىجىسى شۇ، ئۇنداق شۇ بولمىغان. يەنى مۇغلەق، يەنى تاقىلىپ قالغان دەۋر دەيدۇ، يەنى بۇ ھېلىقى توختاپ قالغان دەۋرى دەپ ئاتىلىدۇ. يەنى مۇشۇنداق ئىشلار بولغان. ئەمدى ھازىرقى كۈندىچۇ، ھازىرقى كۈندىكى كاتتا ئالىملىرىمىز بار. ھەر مۇجتەھىد دەرىجىلىك ئەڭ كاتتا ئالىم، مەسىلەن، يۈسۈپ قەرزاۋى قاتارلىق ئەڭ كاتتا ئالىملىرىمىز بار. ئەمدى بۇلار يەنە ئاشۇنداق ئىجتىھاد دەرىجىسىگە چىقىپ قالسا، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ كاتتا ئالىملىرىمىز بار. ئەگەر ئاشۇنداق بىر ئىجتىھاد قىلىپ، رەسمىي تەكشۈرۈپ، ئاشۇ كىتابلارنى ئوقۇپ، قۇرئان ھەدىس ھەممىنى ئوقۇپ، شۇ ئارقىلىق ھۆكۈم قىلغان بولسا، بۇنى توغرا تاپقان بولسا ئىككى ساۋاب. ئەگەر ئۇنىڭغا قارىتا توغرىنى تاپالماي خاتا بولۇپ قالسىمۇ يەنە بىر ساۋاب. ئەمما ئىجتىھاد كېرەك. بۇ ئىجتىھادنىڭ بىر قانچە شەرتلىرى بار. بۇ يەردە ئىجتىھاد قىلىدۇ دەپ خىيال قىلىپ نېمە ئەمەس. بۇنىڭ بىر قانچە نېمىلىرى بار، ناھايىتى جىق. ئەمدى ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئەمدى قازى بولغان ئادەم يەنى نېمە دەيدۇ ئەمدى، ما ھەدىسكە ئاساسەن؟ جەزمەن ئىجتىھاد قىلىپ، ئەگەر ھۆكۈم قىلىپ بىرسىنىڭكى ئۈستىدە، ئاشۇ توغرا تاپقان بولسا، بۇ قازىغا ئىككى ساۋاب بولىدۇ، ئاللا ئىككى دانە ساۋاب بېرىدۇ. ئەگەر خاتا كېتىپ قالغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ساۋابچۇ بېرىدۇ، دەيدۇ. ئىككىنچى پەسىل، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قىلسا، ئۇ ئادەمنى قازى قىلىنسا، ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا قازى قىلىپتۇ. ۋاي، سەن خەلقنىڭ ئوتتۇرىسىدا قازى بولۇپ بەر، دەپ. پە، جەزمەن بوغۇزلاندى بۇ ئادەمنى پىچاقسى. پىچاق سۈركىمەستىن كېيىن سىقىپلا ئۆلتۈرۈلگەن بولدى بۇ ئادەمنى، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تىرمىزى، ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجە رەھىمەھۇللاھلار نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رىۋايەت قىلدى. ئەمدى بىر ئادەم قازى بولسا، بۇ پىچاقسىز بۇ ئادەمنى بوغۇزلانغان بولدى. ھالاك بولدى دېگەن گەپ. يەنى پىچاقسىز ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئەگەر ئۇ ئادەم قازى بولغاندىن كېيىن ھۆكۈم قىلىش بولىدۇ. ھۆكۈم قىلىش شۇ ئادەمنىڭكى ئۆزى سوراپ كەلگەن ئادەم شۇ قازىنىڭ ھۆكمىگە، شۇ دېگەن ئادەمنىڭكى گېپىگە قاراپ ئىش قىلىدىغان گەپ. شۇ ئىشنىڭكى ئۆزى ئەگەر ئۇ ئادەم توغرىنى تېپىپ، مانا بىلىپ تۇرۇپ ئاشۇنداق خاتا قىلىپ قالغان بولسا، ئۆلىدۇ ئەمدى، ھالاك بولدى دېگەن گەپ. ئەمما يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئىجتىھاد قىپتۇ، نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەمگە ساۋاب بولسىمۇ، يەنى خاتا قىلىپ قالسا، لېكىن ئا ئادەم شۇنىڭغا قارىتا ھۆكۈم قىلغان بولسا، خاتا ئىشنى قىلىپ قالغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ يەنە؟ بىر خاتا بولىدۇ. ئەمما ئۇقماي ياكى ئىجتىھاد قىلماي، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، قازى بولۇپ، ئاشۇ چاغنىڭ ئۆزىدە ھۆكۈم قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئا ئادەمنى ھەم ئۆزىنى يوقاتقان بولىدۇ، جازاسى تارتىلىدۇ. ۋە قۇرئان ھەدىس ئاشۇنداق ئوچۇق تۇرسا، بۇنى ئۇقماي، مۇشۇنداق تەكشۈرمەي، مۇشۇنداق يۈزەكە مۇشۇنداق قىلىپ قويدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇ ئۆلگەن بولىدۇ، ۋەيران بولىدۇ، بۇ ئادەم ۋەيران بولىدۇ، شۇ بوغۇزلانغان ئۈچۈن. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تەلەپ قىلسا، ئۇ ئادەم قازى بولۇشنى. مەن قازى بولاي دەپ ئۆزىنىڭكى يۇقىرىقى باشلىقلاردىن، مەسئۇللاردىن سوراپتۇ ۋە سوراپتۇ. سورىغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ تاپشۇرۇلىدۇ، بۇ ئادەمنى ئۆزىنىڭكى نەپسىگە تاپشۇرۇلىدۇ. ئۆزىگە نەپسىگە تاپشۇرۇپ، ئاللا تائالا ئاشۇنداق، ۋاي، مەن قازى بولسام بولدى، مەن ئالىم بولۇپ كەتتىم، ۋاي، مەن خەقنى ھەممە نەرسە بىلىدىغان بولۇپ كەتتىم، ئەرەبچىنى ئوقۇپ، ۋاي، دەپ ئاشۇنداق باشلىقلىق قىلىشقا كىرىپ، ئاخىرى ئىش قىلىپ باشلاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىشلىرىنىڭكى ئۆزىنى ئۆزىگە تاپشۇرۇپ قويىدۇ. ئۇنىڭ ياردەمچىسى بولمايدۇ. ۋە بىر ئادەمكى مەجبۇرلانغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى شۇ ئىشقا مەجبۇرلىنىپتۇ. شۇ قازىلىق مەجبۇر قىلمىساڭ بولمايدۇ دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە، ئۇ ئادەمنى تۈزەيدىغان بىر پەرىشتەنى چۈشۈرىدۇ. پەرىشتەنى چۈشۈرۈپ، ئۇ ئادەمنىڭ داۋاملىق يېنىدا تۇرۇپ، ئاشۇ كۆڭلىگە چۈشۈرۈپ، كۆڭلىگە كۆچۈرۈپ، ما مۇنداق بولدى، ئانداق بولدى، ئانداق دەپ، ئاشۇ ئايەت ھەدىسنى ئۇنى ئەسلىتىپ، كۆڭلىغا، ئاندىن كېيىن كىتاب بولغان ۋەقەنى ھەممىنى ئەسلىتىپ مۇشۇنداق قىلىدىغان بىر ھالەتچۇ كېلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىز قازى بولىمەن، ۋاي بىر يەرنىڭكى مەن ھۆكۈم قىلىدىغان مۇنداق بىر ئادەم بولاي دەپ ئۇنداق قىلسىڭىزچۇ، ئوبدانچۇ ئىش ئەمەس. ئەگەر قالغان مەسئۇل بولغان ئادەملەر سىزنى بىلىپ، ئاشۇنداق بىر تالانتى بار بۇ ئادەمنىڭ، ئاشۇنداق دەپ، ئاشۇنداق رەسمىي مەجبۇرلاپ قىلسىڭىز، ئۇ چاغىڭىزدا بولىدۇ، ئۇ چاغىڭىزدا ئاللا تائالا تەرەپىدىن سىزگە ياردەم كېلىدۇ. يەنى بۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى قازىلىقنى تەلەپ قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ تەلەپ قىلغاننىڭ ئۆزى. يەنى ئۇ ئادەم مەسئۇل بولغان ئادەملەر، دۆلەت رەئىسى يا باشلىقلىرى، ئۇ ئادەمنىڭكى قازى بولۇش سالاھىيىتى يوق. سالاھىيىتى يوق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنى تەيىنلىمەيدۇ. تەيىنلىمىسە ئۇنىماي، بۇ ئادەم مەن قىلىتتىم دېۋالغاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى ئەسلى تەبىئىتى بولغان ئىشنىڭكى ئۆزىنى مەن بولمىغان ئىشنى مەن قىلىمەن دېۋالغان گەپ. ئۇ چاغدا شۇ خاتا بولىدۇ ئەمدى. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، بۇرەيدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قازىلار ئۈچ خىل بولىدۇ. مەن سوتچى. قازى بولغان ئادەم ئۈچ تۈرلۈك بولىدۇ. بىرسى جەننەتتە بولىدۇ، ئىككىسى دوزاختا بولىدۇ دەيدۇ. ئەمما ئاندا بىر كىشىگە جەننەتتە بولغان كىشى بىر كىشىدۇركى، تونۇيدۇ ئۇ ھەقنى. ئاندىن كېيىن شۇ ھەققە نېمە قىلىدۇ؟ ھەق بىلەن كىشىلەرنىڭ ئۈستىدە ھۆكۈم قىلىدۇ. ھەقنى تونۇپ، مانا قۇرئان ھەدىسنى بىلىپ، چۈشىنىپ، ئەرەبچىنى بىلىپ، مۇشۇنداق بىر قانچە ئۇنىڭكى رەسمىي قۇرئان ھەدىسنىڭ مەنىسىنى رەسمىي ئوقۇپ، ئۆزى چۈشىنەلەيدىغان، تەپەككۇر قىلالىغان مۇشۇنداق بولىدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ھۆكۈم قىلىدۇ، بىلىپ، بۇ ئادەم جەننەتتە بولىدۇ، بۇنداق بىر قازى. ۋە يەنە بىر كىشىكى ئۇ ھەقنى نېمە قىلىدۇ؟ تونۇيدۇ. يەنى ھەقنى تونۇپ، يەنى قۇرئان ھەدىستە مۇشۇنداق دەپ بار. ئەمما بۇ ئادەم زۇلۇم قىلىدۇ ھۆكۈمدە. ھۆكۈمنى قىلىپ، زۇلۇم قىلىپ، شۇ ھۆكۈمدە ھەق دېگەن مۇشۇنداق بولدى دەپ ھۆكۈم قىل دەپ تۇرسىمۇ، ئۇنىماي بۇ ئادەم يەنە بىر قارشىلىق ھۆكۈم قىلىپ قويىدۇ. ئوقۇپ قويغان بولسا، بۇ ئادەم نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ دوزاختا بولىدۇ. ۋە بىر كىشىكى ھۆكۈم قىلىدۇ ئادەملەرگە بىلمەستىن. ئۇنىڭكى ھېچقانداق بىر ھۆكۈم قىلىش سالاھىيىتى يا ئوقۇغان يا بىلگەن يا بىر قۇرئان ھەدىسنى بىلگەن نېمىسى يوق. يوق بولمايلا ئاشۇنداق مەن قازى بولىمەن دەپ ياكى ھوقۇق تۇتىمەن دەپ ئاشۇنداق قىلىپ، بۇ ئادەم ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەم يەنە ھەم نېمە بولىدۇ؟ دوزاختا شۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ قازى بولغان ئادەم مەن جەننەتكە كىرىمەن دەيدىغان ھەم مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، سىز مەسىلىنى شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىڭ؟ رەسمىي بىلىپ، ھەق ناھەقنى ئايرىپ، قۇرئان ھەدىستە نېمە دەيدۇ، ئۆلىمالىرىمىز نېمە دېدى، بۇنى قاراپ رەسمىي بىلگەن شەكىلدە ئاندىن كېيىن نېمە قىلىڭ؟ قازى بولۇڭ، شۇ چاغدا ھۆكۈم قىلىڭ. ئەمما ئۇنى بىلمەي، ئەمما سىزنىڭكى نەپسىيىتىڭىز يامان. ئاشۇ ھەقنى بىلىپ تۇرۇپ زۇلۇم قىلىپ قويىسىز. نەپسىنى ئىدارە قىلماي يا بىلمەيسىز. مۇشۇنداق ھالەتتە مەن قازى بولىمەن، ھەققە مەن ھۆكۈم قىلىمەن دېسىڭىزچۇ بولمايدۇ دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تەلەپ قىلغان بولسا، مۇسۇلمانلارنىڭكى، مۇسۇلمانلارغا قازى بولۇشنى تەلەپ قىپتۇ. ھەتتاكى بۇ ئادەم بۇ قازى بولۇشقا يېتىپتۇ. تەلەپ قىلىپ يۈرۈپ، يەنە ئۇ باشلىق، يەنە بۇ يەرگە يۈرۈپ، ئاشۇنداق تۇغقاننى ئىشقا سېلىپ دەيلى، مەسىلەن. ئاشۇنداق سالغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئادالىتى، بۇ ئادەمنىڭكى نېمىگە قىلغان زۇلمىغا نېمە كېپتۇ؟ غالىب كېپتۇ. يەنى ئادالىتى جىقراقكەن، زۇلۇم قىلغان ئىشى سەل ئازراقكەن. ئۇ چاغدا بۇ ئادەم ھەم جەننەتكە كىرىدۇ. بىر ئادەمنىڭكى ئەمدى غالىب كېپتۇ، شۇ ئادەمنىڭكى زۇلمى ئۇ ئادەمنىڭ ئادالىتىگە غالىب كېپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى قىلغان ھۆكۈمنىڭكى خاتا ئىكەنلىكى جىقراق، ئەمما توغرا ھۆكۈم قىلغان سەل ئازراقكەن. ئۇ چاغدا بۇ ئادەم دوزاخقا كىرىدۇ، دېدى، دەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئانى قىلىپ بېرىڭ دەپ دۆلەت تەرەپتىن رەسمىي مەجبۇرلاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تىرىشىپ ئاشتاق قىلغان بولسا، بىلىدۇ، دۆلەت بىلىدۇ. مەسئۇل قىلغان ئادەمنىڭكى ئۆزى. ما ئادەم بىلىدۇ بىر نەرسىنى، قۇرئان ھەدىسنى بىلىدۇ، بۇ يادى بىلىدۇ، مەنىسىنى بىلىدۇ، چۈشىنەلەيدۇ، نەتىجىدە ئوقۇغان، ئەمما قىلساق بولىدۇ دەپ، بۇ تالانتى بار ئادەم دەپ ئوقۇيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم رەسمىي شۇنداق، ئۇنىمىسا ئۇنى ئاشتاق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا كەتكەن بولسا بىر ساۋاب. مانا بۇ ھېلىقى توغرىسى تاپقان بولسا نېمە ئۇ ئىككى ساۋاب بولىدۇ. بارىدا ئەمدى ئۇنىڭ سالاھىيىتى يوق. سالاھىيىتى يا ئۆزىنىڭ ئابرۇيى يا پۇلى بار ياكى تونۇيدىغان كىشىلىرى بار. يا بىرەرسىنىڭكى بىر باشلىقنى بىر بىلمىسى. ئاشۇنداق ئۇنىمىسا ئۇنىماي، قىلمايمىز دېسىمۇ ئۇنىماي، ئاشۇنداق قىلغان بولسا، مۇشۇ ھالەت شۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مۇئاز ئىبنى جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئول ۋاقىتتاكى ئېۋىرىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ زاتنى يەمەنگە ۋالىي قىلىپ ئېۋىرىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. كەيفە تەقزى ئىزا ئەرەدە لەكە قازا. قانداق ھۆكۈم قىلىسەن، قاچانكى ساڭا بىر ھۆكۈم قىلىشقا تېگىشلىك بولغان بىر ئىش ساڭا توغرىپ قالسا، قانداق قىلىسەن؟ سەن ۋالىي بولۇپ، ھازىر قازى بولۇپ، سېنى ئەۋەتتىم ھازىر يەمەنگە. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، مۇئاز، ھۆكۈم قىلىمەن، ئالدى بىلەن ئاللانىڭكى كىتابى بىلەن ھۆكۈم قىلىمەن. يەنى ئالدى بىلەن ئاللانىڭ كىتابى قۇرئانى كەرىم نېمە دەپ بار، مەن شۇ بويىچە ھۆكۈم قىلىمەن. دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەگەر ئۇنى سەن ئاللانىڭ كىتابىدا تاپالمىساڭچۇ؟ يەنى ئۇ بولغان ۋەقەگە ئۈستىدىكى ھۆكۈم قۇرئاندا يوق. ئەمدى قۇرئاندا يوق دېگەن ئەمەلىيەتتە، يەنى تەپسىل ئەينەن ماندا ئىش قىلسا ماندا دېگەن يوق، ئەمما ئومۇمىي ھۆكۈم بار-دە، ئەمدى ئىشتا چوڭ كېرەك. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، مۇئاز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى بىلەن ھۆكۈم قىلىمەن، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەگەر سەن بۇ ئىشنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى تاپالمىساڭچۇ؟ يەنى مەن بىلەن نەچچە يىل تۇردۇڭ، ئەمما مەن ھۆكۈم قىلدىم، ئۇنى سەن ئۆگەندىڭ. ئەمما مەن شۇ ھۆكۈم قىلغان شۇ مەسىلىلەرنىڭكى ئىچىدىكى بۇ مەسىلىلەر، بۇ ئىشلار سېنىڭ ئۇ يەردىن بولماپتۇ. يەنى مېنىڭ سۈننەت ئۇ يەردە بولماپتۇ. ئەمما بۇ يەردە ئىللەت، دۇنيادىكى ئىشلارنىڭ ھەممىسى ئوخشاش. ئۇنىڭكى ئاساس ھېلىقى ئىللىتى دەيمىز، ئۇنىڭكى ماھىيىتى ئاساس ئوخشايدۇ. ئەمدى ئۇنى كۆرۈنۈشتە ئۇ بولماپتۇ، يەنى يوقكەن. دېگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، ئەگەر سۈننەتنى تاپالمىسام، مەن ئىجتىھات قىلىمەن مېنىڭكى رەيىمگە. مېنىڭ رەيىم بىلەن، پىكرىم بىلەن ئىجتىھات قىلىپ تىرىشىپ، قۇرئان، ھەدىسنى مۇشۇ ئاساس قىلىپ تازا ئويلىنىپ، تەپەككۇر قىلىپ، ئىزدىنىپ، بۇ قانداق بولغان دەپ مۇشۇنداق قىلىمەن. ۋەلا ئالۇ. ۋەلىكىن بۇ ئىجتىھاتتا مەن نېمە قىلمايمەن؟ مەن كەمچىلىكچۇ قىلمايمەن. ئۇ كەمچىلىك قويۇپ، ئىجتىھات قىلغان يەر كىچىككىنە مانا بىر ئاددىي قاراپ قويۇپ، ئۇنداق قىلمايمەن. كۈچۈم يەتكەن قەدەر ۋەلا ئالۇ، تەقسىر قىلمايمەن. يەنى ئىجتىھاتتا ئۇنداق كەمچىلىك قىلىپ قويىدىغان، ئىجتىھات قىلىشتا ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلالمايدىغان، قىلىشقا تېگىشلىك بولغان ئىشنى قىلمايدىغان، ئۇنداق ئىشنى قىلمايمەن. تازا كۈچۈمنىڭ يېتىشى ھەممىنى مۇشۇنداقچۇ ئىجتىھات قىلىپ قىلىمەن، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى بۇ مۇئاز، ئۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئازنىڭكى كۆكسىگە ئۇرۇپ كەتتى، قوشۇلدى. بىر گاپ، گاپ، گاپ ئۇرۇپ. دېدىكى، ئەلھەمدۇلىللاھىللەزى ۋەففەقە رەسۇلە رەسۇلىللا لىما يەرزا بىھى رەسۇلۇللا. مانا مۇنداق دېدى. ھەمدە بولسۇن ئاللاغىكى، بۇ ئاللا پەيغەمبەرنىڭكى، پەيغەمبەر، يەنى، پەيغەمبەرنىڭكى ئەلچىسىنى ئاللانىڭكى رەسۇلى رازى بولغان نەرسىگە مۇۋەپپەق قىپتۇ. مۇۋەپپەق قىلغانغا بىنائەن ئاللاغا مىڭ مەررە شۈكۈر بولسۇن، دەپ مېنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دەپ كەتتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا قازى بولۇپ ھۆكۈم قىلىشتىكى ئۇسۇلى مۇشۇ. مەيلى قانداق ئىجتىھات قانداق نېمە بولسا، مەن شۇڭا ئىسلام دىنىمىزدىكى ئاساس قانۇن نېمە؟ ئاساس قانۇن قۇرئان، ھەدىس. ئىجما بار، ئەمدى كېيىن باشقا يەردە چىقىدۇ. يەنە بىرسى نېمە؟ قىياس، يەنى ئىجتىھات. ئىجتىھاتتا مۇتلەق ھېلىقى، مەن ئىجتىھات قىلدىم، پىكرىمنى نېمە قىلدىم دەپ باشقا يەردىن پىكىر ئوخشىتىپ ئەمەس، قۇرئان، ھەدىسكە ئاساسەن ئىجتىھات قىلىدۇ. ئىجتىھات بۇنىڭ شەرتلىرى بار، يەنى. شۇ ئارقىلىق ئاندىن ئىللەتلىرىنى تېپىپ مۇنداق قىلىدۇ. بۇ ئىسلام دىنىنىڭ ئاساسىي مەنبەيى بولىدۇ. مانا بۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدا مۇشۇ ئىش بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەن ئىجتىھات قىپسەن، بۇ ئىجتىھات خاتا بولىدۇ. قۇرئان ھەدىستە نېمە زاھىر بولسا شۇنداق دەيسەن دېمىدى. چۈنكى جەمئىيەتنىڭكى ئىشى، بۇ زاماننىڭ ئىشى دېگەن، زامان ئۆتكەنچە بۇ تەغەييۇردىن ئىبارەت بولغان بولغاندىن كېيىن ئۆزگىرىپ تۇرىدۇ. يەنە ئىش مانداق، يەنە بىر ئىش مانداق، يەنە ئانداق ئۆزگىرىپ تۇرغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا بىر ھۆكۈمنى شۇ ما ۋاقىتتا دېگەن بولسا، ھۆكۈمنىڭ ئەينى ئايەتى بولۇشى مۇمكىن ئەمەس. ئۇنىڭكى ئاساسىي ئىللىتى، يەنى ئاساس ماھىيىتى ئوخشايدۇ. شۇ بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئىجتىھات قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېپىپ، ئۇنىڭكى ئاندىن ھۆكۈم قىلىش كېرەك. شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا ئاساس قانۇن ھەنىپىي مەزھەپتە قۇرئان، ھەدىس، ئىجما، قىياس دەيدۇ. بەزەنلەر ئىستىسھاب، ئۇنى قوشىمىز ياكى، ھېلىقى، مەسلىھەتۇل مۇرسەلە، ئۇنىمۇ ئاساس قىلىمىز دەيدۇ، مەسىلەن، ئىمام مالىكنىڭكىدەك، ئاساس جەھەتتىن يەنى بىر نېمە كېلىدۇ، ئوخشايدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەلى، ئەۋەتتى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەمەنگە قازى قىلىپ ئەۋەتىپتۇ. قازى قىلىپ ئەۋەتىپتۇ. شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ 17، 18، 20 نەچچە ياش ئەتراپىدا. بەس دېدىم مەن، يا رەسۇلاللا، مېنى سىلەر مېنى قازى قىلىپ ئەۋەتەملا، ۋاھالۇكى مەن ھەدىس سىن، مېنىڭ يېشىم تېخى يېڭى. مەن تېخى ياش تۇرسام، مەن كىچىك، يەنى ياش تۇرسام، مەن ئۈچۈن قازى، ھۆكۈم قىلىشتا، قازى بولۇشتا ھېچقانداق بىر ھۆكۈم، ئىلىم يوق. مەن قازى بولۇش قانداق ھۆكۈم قىلىدۇ، قانداق بولىدۇ، ئىلمام يوق. مەن قانداق بولالايمەن بۇنى؟ بۇ قازىنى قانداق مەن قازى بولالايمەن دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن ئاللا تائالا سېنىڭكى قەلبىڭنى نېمە قىلىدۇ؟ ھىدايەت قىلىدۇ. ۋە سېنىڭكى تىلىڭنى ھەقنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلىدۇ. بۇنىڭدىن خاتىرجەم بول. مۇشتاق قىلىدۇ دېدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەمدى كىچىك تارتىپ شۇ نەۋرىغۇ ئىككىسى. كىچىك چاغدىن تارتىپ بىللە چوڭ بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىدا تۇرۇپ قاندىن كېيىن ئۇنىڭدا قانداق ئىستېدات، قانداق قابىلىيەت بارلىقىنى ئۇققان. ئۇققاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ قازى قىلىپ ئەۋەتكەن. ئۆزى 20 نەچچە ياش ئەتراپىدا. 30غىمۇ بارمىغان. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئاندىن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەلى رازىياللاھۇ تائالا مۇشۇ گەپنى قىلغاندىن كېيىن ئەمەلىيەتتە ئەلى رازىياللاھۇ تائالا رەسمىي ھەكىم بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دۇئاسىنىڭ سەۋەبىدىن. ئەمدى دەپ ئەمدى مۇشتاق قىلىدۇ ئاللا خاتىرجەم بول. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىقتى-دە، ئەمدى خاتىرجەم بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئەمدى. قاچانكى سېنىڭ قېشىڭغا ئىككى ئادەم داۋالىشىپ بېرىپ قالسا، تاقازا دېگەن، يەنى سېنىڭ قېشىڭغا ئىككى ئادەم داۋالىشىپ، مۇشۇنداق بېرىپ قالغان بولسا، پەس ھۆكۈم قىلمىغىن سەن بىرىنچى ئادەمگە، ھەتتاكى ئاڭلىغايسەن ئاخىرى يەنە بىر ئادەمنىڭ سۆزىنى. بىر ئادەمنىڭ گېپىنى ئاپىرىپ ھۆكۈم مۇنداق قىلماي، سېنىڭكى يەنە بىر ئادەمنىڭ گېپىنى شۇ ئالدىرماي، ئۇنىمۇ ئاڭلاپ، ئىككىلا تەرەپ ئەتراپنى ئاڭلاپ، ئاڭلاپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي ئىجتىھات قىلىپ، تىرىشىپ، ئاندىن كېيىن ھۆكۈم قىل. مانا مۇشۇنداق پەينەۋ ئەھرا. جەزمەن مۇشۇنداق قىلىش، يەنى بىر ئادەمنىڭ گېپىنى ئاڭلىماي، ئىككىلا ئادەمنىڭ گېپىنى تولۇق بىر شەكىلدە ئاڭلاشنىڭ ئۆزى ئەڭ لايىقتۇر، شۇكى ئاشكارا بولغاي. مانا ھۆكۈمنىڭكى قازا نېمە بولغاي ساڭا ئاشكارا بولغاي. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن ھۆكۈم ئاشكارا بولدى. ھە، ئانا مانا مۇنداقكەن، بۇ مۇنداق ھۆكۈم قىلسا بولدى دەپ ئاندىن ئاشكارا بولىدۇ، دېدى. مانا قازىنىڭكى، مانا داۋانىڭكى مەسىلىسى ئۆزىدە ھەر ئىككىلا تەرەپنىڭ ئۆزىنى كەڭ دائىرىدە ئاڭلاپ، ئاندىن كېيىن نېمە قىلىش ئۇنىڭدا شۇ ئاڭلىغاندىن كېيىنلا قازى بولغان ئادەمنىڭكى ئۇ يەردە ھۆكۈم چىقىپ بولىدۇ زادى. ھە، مۇنداق بولىدىكەن دەپ. شۇنىڭ بىلەن دەيدۇ، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شەك قىلىپ باقمىدىم. بۇنىڭدىن كېيىن ھۆكۈمدە ھېچقانداق شەك قىلىپ باقمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن سۆزىگە، شۇ دۇئاسىغا ئېرىشىپ. مۇشۇنداق تەلىم بەرگەندىكى تەلىم بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالغاندىن كېيىن، مەن قىلغان ھۆكۈمدىن ھېچقانداق مەن شەك قىلىپ باقمىدىم دەپتۇ. خەلىپە بولغاندىن كېيىن مۇشۇ دە، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ ھېكمەتلىك سۆزلىرى، ئاجايىپ ھېكمەت سۆزلىرى بار. ئۇزاق قالماي دەيمىز بىز، ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ ھەدىسىكەن، ئىننەما ئەقزى بەينەكۇم بىرەيى دېگەن مۇشۇ ھەدىسنى ئەل ئەقزىيەتۇ ۋە شاھادات دېگەن تۆۋەندە كېلىدىغان بابتا دەيمىز. ئەمما ئاشۇ مەسابىھى سۈننە دېگەن كىتاب مۇشۇ يەردە باركەن. بۇ يەر، بۇ كىتاب، بۇ يەردە بولۇشى تاس مۇناسىپ ئەمەس. ئەمما بۇنىڭكى ئورنى ئا يەردە دەپتۇ ماۋۇ مىشكاتنىڭ ساھىبى بولغان ئىمام تەبرىزى. ئەمدى ئۈچىنچى پەسىل. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر ھاكىمدىكى ھۆكۈم قىلىدۇ ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا. مانا كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىدىغان بىر ھاكىم يا سوتچى يوق. مېگەرلا بولۇپ قالسا، شۇنداق بىر ئادەم بولۇپ قالسا، مانا كېلىدۇ ئۇ ئادەم قىيامەت كۈنى، كېلىدۇ. ۋاھالۇكى بىر پەرىشتە مانا تۇتقۇچىدۇر ئۇنىڭكى گەدىنىنى. ئۇنى گەدىنى تۇتۇپ شۇنداق شۇ كەلدى. ھەر قانداق قازىنىڭكى گەدىنى تۇتىدىغان بىر پەرىشتە بار دەيدۇ، كاپپا تۇتۇپ. ئاندىن كېيىن كۆتۈرىدۇ. بۇ پەرىشتە ئۇ ئادەمنىڭ بېشىنى ئاسمانغا كۆتۈرىدۇ. ئاسمانغا شۇنداق تارتىپ كۆتۈرۈپ، كۆتۈرۈپ مۇشۇنداق شۇ دەيدۇ. كۆتۈرۈپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئەگەر ئاللا تائالا نېمە قىلسا، تاشلا، مانا ئېگىز خەق كۆرسىتىدۇ، قىلىپ كەلدى، گەدىنى تۇتۇپلا. ئاللا تائالا ئەگەر ئۇنىڭغا تاشلا دېسە، تاشلايدۇ. ئاللا بۇ پەرىشتە ئۇ ئادەمنى ئاشۇ 40 يىللىق ئاشۇ سىرقىپ چۈشىدىغان، ئاشۇنداق دوزاخنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ ئاشۇ 40 يىل بارسا ئۇنىڭ تېگىگە بارىدىغان بىر دوزاخ بار، شۇ يەرگە ئاپىرىپ تاشلىۋاتىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى مەھۋات دېگەن، ئۇ ھاۋا يەھۋى دېگەن چۈشتى دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى بۇ قانداق قازى بولىدۇ دېسە، ئاشۇ، ئەنە، يۇقىرىدىكىدەك جاھىل. ياكى بولمايدۇ، بىلىپ تۇرۇپمۇ ئۇنىڭغا زۇلۇم قىلىپ خاتا ھۆكۈم قىلىدۇ. نەپسانىيەتنى دەپ، ھوقۇقىنى ياكى پۇل ياكى شەھۋەتنى دەپ، مانا مۇشۇنداق ھۆكۈم قىلغان ئادەملەرنىڭكى، مانا مۇشۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن نېمە بولغان گەپ، بىردىن پەرىشتە بولۇپ، مانا مۇشۇ ئادەملەر، مانا يۇقىرىقى ھەدىسلەر، مانا يىغساق، مانا مۇشۇ ئۆزىنىڭ ۋەدىسىگە، ئەھدىسىگە ۋاپا قىلمىغان مۇشۇ ئادەملەر دەپ بىر ئارقىغا بايراقنى بىر قىستۇرۇپ، گەدەننى تۇتۇپ، ئاندىن كېيىن مانا ئىشى باشقا بولغاندىن كېيىن يەنە. شۇنىڭ بىلەن ئايەت مۇنداق تۇتۇلغان گەپ. مۇشۇ خىيانەت قىلغان، مۇشۇ توغرا قىلمىغان مۇشۇ قازىلار مۇشۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئاللا دوزاخ تاشلا دەيدۇ. 40 يىلغىچە چۈشسە تۈگىمەيدىغان بىر دوزاخ تاشلىۋاتىدۇ دەيدۇ. ئېغىر. مانا مۇشۇ ھەدىسلەر بار مۇشۇ شەكىلدە، ئەمدى تۆۋەندىمۇ كېلىدۇ. مۇشۇنداق ھەدىسنىڭ سەۋەبىدىن ئالىملىرىمىز، شۇنداق كاتتا ئالىملىرىمىز ئۆزىمۇ مانا مۇشۇنداق ھاكىم، مۇنداق سوتچى بولغىلى ئۇنىمىغان. ھەتتا ئىمام ئەزھەم رەھمەتۇللا ئەلەيھىمۇ، مەن قازى بولمايمەن دەپ تاياق يەپ، نەچچە قېتىم تۇرۇپ كېلىپ، ئاشۇنداق بولۇپ كەتكەن. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ھاكىمىيىتىنىڭكى ئۆزى توغرا بولمىغان، يەنى ئاشۇنداق قىلىپ قالسا خاتا قىلىپ قالىمەن دەپ ئۇ ھاكىمىيەتكە ئارىلىشىپ تۇرۇۋالغاندىن كېيىن، ئۇ شۇ پادىشاھقا ۋاكالىتەن ھۆكۈم قىلىدۇ يا، ئۇنىڭكى مەنپەئەتى ئۈچۈن قىلمىسا بولمايدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن كېلىدۇ قازىغا، بىر ئادىل بولغان قازىغا قىيامەت كۈنىچۇ كېلىدۇ. يەنى ئۇنىڭغىمۇ قىيامەت كۈنىچۇ بولىدۇ. نېمە بولىدۇ؟ قىيامەت كۈنى بولغاندا ئارزۇ قىلىدۇ، شۇنىڭكى جەزمەن بۇ قازى، يەنى ئادىل بولغان قازى، مانا ھۆكۈم قىلمىغان بولغان، بۇ قىلمىغان بولسا، بۇ قازى، مانا نېمىدە ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا بىر خورما چاغلىق نەرسە ھەرگىز. بىر خورما ئىككى ئادەم تالىشىپ قالغان بولسا، مەن مۇشۇنىڭ ئۈستىدە بىر ھۆكۈم قىلمىغان بولسامكىن دېگەن گەپنى ئارزۇ قىلىپ، قىيامەت كۈنىدە ئادىل قازى مۇشۇنداقچۇ دەپ كېتىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مەن قازى بولۇش دېگەن ئاددىي نەرسىچۇ ئەمەس. ئىككى تەرەپ ئادەمنىڭ ئۈستىدە ھۆكۈم قىلىش ئۇنچىۋالا ئاددىي بۇنداق بىر نەرسىچۇ ئەمەس. ئۇ خەتەر ئۇ. چۈنكى ئۇ قازى بولغان ئادەم قانداق قىلىدۇ ئىسلامىي دۆلەتنىڭ قازىسى بولسا؟ مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ۋاكالىتەن ھۆكۈم قىلغان گەپ. ھۆكۈم قىل دېگەن گەپ، ئادەمنىڭ ئۈستى، ئادەمنىڭكى ئىشى، شۇ ھۆكۈمگە باغلىق بولغاندىن كېيىن، ئەگەر توغرا بولغان بولسا، شۇ ھۆكۈم بويىچە ئەمەل قىلىدۇ بۇ ئادەم. توغرا بولغان بولسا، ئۇ چاغدا توغرا ئىش بولدى، خاتا ئىش قىلىپ، شۇ بويىچە ھۆكۈم بويىچە ئەمەل قىلىۋەرگەن بولسا، ئۇ چاغدا گۇناھ، مەسىيەت ھەممىسى شۇ قازىغا بولىدۇ، يا، ئەمدى شۇ ھۆكۈم قىلغاندىن كېيىن توغرا قىلالمىسا. ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا قازى بىلەندۇر، مادامىكى زۇلۇملا قىلمىسا. ناھەق ھۆكۈمنى قىلمىسا، قىلمىسا. قاچانكى زۇلۇم قىلسا ئۇ قازى، ئاشۇ بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ. ئاندىن كېيىن قانداق قىلىدۇ ئاللا تائالا؟ بۇ ئادەمدىن ئاللا نېمە قىلىدۇ؟ خالىي بولىدۇ. ئۇنىڭدىن ئايرىلىدۇ، يەنى رەھمەت قىلمايدۇ. ۋە ئۇ ئادەمگە ئاللا ئايرىلغاندىن كېيىن شەيتان ئېسىلىۋالىدۇ، يەنى چاپلىشىۋالىدۇ. شەيتان ئېسىلىپ، ئاندىن كېيىن، ۋاي، سەن ئوبدان قىلدى دەپ، قۇرئان ھەدىسنى ئاشۇ قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن ئۆز نەپسى بويىچە زۇلۇم قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەڭ يامان ئىش نېمە ئۇ؟ زۇلۇم. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، ئىبن ماجە ۋە يەنە بىر رىۋايەتتە قاچانكى زۇلۇم قىلسا، ئۇ ئادەم قازى بۇ كىشىنى ئاللا تائالا ئۆزىگە تاپشۇرۇپ قويىدۇ. ئۆزىگە تاپشۇرۇپ، ئۆزى قىلە ئەمىسە دەپ. نەپسىگە تاپشۇرۇ دېگەن چاتاق. نەپسى دېگەن نېمىگە باشلىرىدۇ ئەنە؟ ئىننەن نەفسە لەئەممارەتۇن بىسسۇ. سەئىد ئىبن مۇسەييەب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن بىر مۇسۇلمان، بىر يەھۇدىي ئادەم تالىشىپ قالدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا قېشىغىچۇ، مانا داۋا قىلىشىپچۇ بېرىپ قالدى. بېرىپ قالغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانى كۆردى، ئۆمەر رەزىياللاھۇ تائالانى ھەقنى يەھۇدىي ئۈچۈن كۆردى. ئىككىسىنىڭ گېپىنى ئاڭلاپ، مۇنداق قىلسا، بۇ ھەق يەھۇدىينىڭكى ئىكەن. شۇنى ھۆكۈم قىلدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەھۇدىيغا شۇ ھەق بىلەن نېمە قىلدى؟ ھۆكۈم قىلىپ، ئەنە بۇ ئىش سېنىڭكى ئىكەن دەپ ھۆكۈم قىلدى. ھۆكۈم قىلغاندىن كېيىن بۇنىڭغا يەھۇدىي دېدىكى، قەسەم ئاللاغا جەزمەن سەن ھەق بىلەن ھۆكۈم قىلدىڭ دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ كىشىنى، بۇ يەھۇدىي ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەررۇ ئۇرۇپتۇ. ھەي، سەن بۇ ھەقنى ئۇقۇپ تۇرۇپ، مېنىڭ قېشىمغا ئەكىپ نېمە ئىش قىلىسەن دەپ ئۇرغان ئىدى. ۋە دېدى، ۋەما يۇدرىكە. نېمە بىلدۈردى سېنى، ئەمىسە بۇ ھەق ئىكەننى قانداق بىلدىڭ؟ دەپتى. مانا دېدى يەھۇدىي، جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن بىز تاپىمىز تەۋراتتا شۇنداق دەپ باركى، جەزمەن مانا يوق بىر قازىدىكى، مانا ھەق بىلەن قازى، ھەق بىلەن ھۆكۈم قىلغان بىر قازى يوق. مەگەرلا بولسا، مانا بولىدۇ شۇ قازىنىڭكى ئوڭ تەرىپىدە پەرىشتە، سول تەرىپىدە بىر پەرىشتە، ئىككى دانە پەرىشتە بولىدىكەن. بۇ ئىككى دانە پەرىشتە بۇ ئادەمنى تۈزلەيدۇ ۋە توغرا ئىشقا مۇۋەپپەق قىلىدۇ، مادامىكى ئۇ ئادەم ھەق بىلەنلا بولسا. دەپ بار. قاچانكى ئۇ ئادەم ھەقنى تەرك ئەتسە، يەنى ھەقنى تەرك ئېتىپ، ھەق بويىچە، توغرا بويىچە ھۆكۈم قىلماي مۇشۇنداق قىلغان بولسا، قازى، كىشى ئۆرلەپ كېتىدۇ بۇ ئىككىسى ۋە تەرك ئېتىدۇ بۇ ئىككى پەرىشتە، بۇ ئادەم، بۇ قازىنى تەرك ئېتىپ، ئۆز ئىختىيار تاشلىۋاتىدۇ. مەن مۇشۇنداق دەپ بار يەھۇدىي، نېمە، تەۋراتتا. مۇشۇنداق بولغاندىكىن سەن ھەق بىلەن مۇشۇنداق قىلىمەن دەپ ھەق بىلەن ھۆكۈم قىپتىڭ، ھەق تەرەپلەپ تۇرۇپتىڭ. ئىككى دانە پەرىشتە كىرىپ، ئاندىن سېنى ئاشۇ توغرا يولغا مۇشۇنداق باشلاپ، مۇشۇنداق قىلدى. مەن مۇشۇ يەردىن بىلدىم بۇ گەپنى، دەپتۇ. ئىبن مەۋھەبتىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئوسمان ئەپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا قازى بولۇپ بەر دەپتۇ. سەن قازى مەنسەپىنى تۇتۇپ، سەن قازى بول دېگەندىن كېيىن، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەپتىكى، ئەۋە تۇفىنى، ئەۋە تۇئافىنى. يا، ماڭا بىر رەھمەت قىلىپ، مېنى ئەپۇ قىلماملا يا ئەمىرۇل مۇئمىنىن. يا ئەمىرەل مۇئمىنىن، مەندىن ئەپۇ قىلسىلا. مەن ئۇ ئىشنى قىلالمايمەن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋەما تەكرەھۇ مىن زالىك. ۋەقەد كانە ئەبۇكە يەقزى. سەن بۇ قازى بولۇش ئىشتىن، كىشىدىن سەن نېمە ئۈچۈن بۇنى سەت كۆرىسەن؟ ۋاھالۇكى سېنىڭكى ئاتاڭ مېنى قازى بولۇپ، خەلىپە بولۇپ، ھۆكۈم قىلىپ مۇشۇنداق قىلغان تۇرسا، دېدى. دېسە، دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، چۈنكى مەن ئاڭلىغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى بولسا قازى بولسا، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئەدىل بىلەن ھۆكۈم قىلسا، زۇلۇم بىلەن ھۆكۈم قىلسىغۇ زادى تۈگەشتى. ئەدىل بىلەن ھۆكۈم قىلسا، ئادالەت بىلەن، ئۇ چاغدا لايىقتۇر شۇكى، مانا يۆتكەلگەي، شۇ ئادەمدىن شۇ قىلغان ھۆكمى كاپاپ يۆتكەلگەي. يەنى كەپ، يەنى ئاشۇ زىيانمۇ تارتماي، پايدا ئالماي، ئاشۇ ئىككى تەرەپ ئوخشاش، مېنىڭ ياخشى بىلەن يامان ئىشىم مۇشۇنداق ئوخشاش بولغاي. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئادىل بىلەن قىلساق مۇشۇنداق ئوخشاش بول، ساۋابمۇ يوق، مۇشۇنداق دەرىجىمۇ يوق بولىدىغان گەپ. مۇشۇنداق بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ نېمە قىلغان؟ ئاڭلىغانتى. شۇڭا مەن قازى بولمايمەن دەپتۇ. شۇڭا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا شېھىت قىلىنغاندىن كېيىنمۇ بۇنداق قازى ئىشقا قەتئىي يېقىن كەلمەپتىكەن. ھەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزى ھاياتىدىمۇ يېقىن كەلتۈرمەپتۇ تۇغقانلىرىنى. كاپاپەن دېگەن ئوخشاش دېگەن گەپ. ئامۇ قارشى مانا، مانا ئوخشاش بولسۇن دېگەن گەپ. يەنى ئادىل ئىشى بىلەن مېنىڭكى جەننەتكە كىرىپ قالغان ئىشىم ئوخشاش بولسۇن دېگەن گەپ. ئۇنىڭ نېمە بولمايدۇ بۇ يەردە؟ ئوخشاش بولىدۇ، يامان ئىش بىلەن نېمىسى. شۇنىڭ بىلەن ئاندىكى دوزاخقا، مۇشۇنداق توغرىپ قالىدۇ دېگەن گەپ. كاپاپ، دېگەن شۇ. ماڭا زىيان بولمىسۇن، پايدىمۇ بولمىسۇن دېگەن گەپ ئەمدى. بەس ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالاغا بۇنىڭدىكى مۇراجىئەت قىلمىدى. ۋاي، قازى بولۇپ بەرگىن دېمىدى، دەيدۇ. يەنە بىر رەزىننىڭ رىۋايىتى نافىدىن، بار. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر دېدى، ئوسمان رەزىياللاھۇ تائالا، يا ئەمىرەل مۇئمىنىن، مەن ھۆكۈم قىلمايمەن، ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا قەتئىي ھۆكۈم قىلمايمەن، قازى بولمايمەن. دېگەندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا دېدى، چۈنكى جەزمەن سېنىڭ ئاتاڭ بىرتى ھۆكۈم قىلدى ئەمەسمۇ؟ قازى بولغان ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن ئىبن ئۆمەر دېدىكى، جەزمەن مېنىڭ ئاتام ئەگەر مۈشكۈل بولسا، شۇ ئاتامغا، يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا بىر شەيئى سورايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىمۇ ئاشۇنداق ھۆكۈم قىپتىكەن. ئەمدى ئاشۇنداق بىر ئىش مۈشكۈل بولۇپ قالسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورايتتى. ۋە ئەگەر مۈشكۈل بولسا بۇ ئىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قانداق ئىكەنلىكى، مەسىلەن، بىلمەي ئاشۇنداق قىلىپ قالغان بولسا بىر شەيئى، بۇ ئىشنى جىبرىل ئەلەيھىسسالامدىن سورايتتى. جىبرىل بارتى، ئۇنىڭدىن سورايتتى. ۋە مەن جەزمەن مەن تاپالمايمەن، سورايدىغان كىشىنى مەن تاپالمايمەن. يوق ھازىر. كىمدىن سورايمەن؟ ۋە ئاڭلىدىغان ئىدىم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن. بىر ئادەمكى، مانا بېقىنسا، ئۇ ئادەم ئاللاغا بېقىنىپتۇ. بىر ئىش ماڭا قىلىپ بولسۇن، ئاللا، مەن سىلىگە بېقىنىمەن دېگەن بولسا، جەزمەن مانا نېمە قىلىدۇ؟ مانا بېقىنىدىغان ئورۇن بېرىدۇ. ئاللا تائالا ئەڭ كاتتا بىر ئورۇننى ئۇ ئادەم ئۈچۈن بېرىدۇ. مەسىلەن، ئۇ ئادەم دەپتۇ، ئاللا، مەن سىلىگە بېقىنىمەن، بۇنىڭدىن ساقلىسا دېسە، ئاللا تائالا بۇ ئادەمنى بۇنىڭدىن كاتتا بىر ئىشتىن نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. ۋە ئاڭلىغان ئىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، بىر ئادەمكى بېقىنسا، ئۇ ئادەم ئاللاغا نېمە قىلسا، بېقىنىپ، ئاللا، بۇ ئىشتىن مېنى ساقلاپ قالسىلا دېسە، سىلىمۇ ئۇ ئىشنى ئۇ ئادەمدىن نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. يەنى ئۇنىڭغا ساقلىنىش ھەققىنى شۇ بېرىڭلار. ۋاي، زات قىلمىساڭ بولمايدۇ دېمەڭلار. ۋە جەزمەن مەن بېقىنىمەن ئاللا تائالاغا شۇكى قىلغاي، ئاللا قىلغايسەن مېنى قازى قىلىشتىن نېمە قىلغايسەن؟ قازى قىلىشتىن ئاللادىن بېقىنىمەن. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ، ئوسمان رەزىياللاھۇ تائالا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلدى؟ ئەپۇ قىلدى. ئەپۇ قىپتۇ، مەن قازى بولمىسام مەيلى دېدى. ۋە دېدى، ئوسمان رەزىياللاھۇ تائالا خەۋەر بەرمىگىن ھېچكىمگە. سەن ما گەپنى باشقا ئادەمگە دەۋەرسەڭ، سەن بولمىدىڭ، يەنە بىر ئادەم بۇ گەپنى دېسە، ئۇ بولمىسا، قازىلارنى كىم قىلىدۇ جانىڭ ئۆزىدە؟ دېدى، دەيدۇ. ئەمدى مەن مۇشۇنداق ھەدىسنىڭكى سەۋەبلىرىدىن، مەن مۇشۇنداق ھەدىسلەر بار. شۇ سەۋەبلەرنىڭكى ئۆزىدىن مانا بۇرۇن ئۆتكەن كاتتا، شۇنداق كاتتا ئالىمىز ھاكىمىيەتنىڭكى ئارىلىشىپ، ھاكىمىيەتكە قولنى تۇتۇشقان، ھەتتا قازى بولۇشقان، ھەتتا نېمە قىلىشقان، ئاشۇنداق ئالىملار شۇ ئايرىلىپ كەتكەن. چۈنكى ئايرىلىش سەۋەبى جىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ خەلىپە دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى ناھايىتى زالىم. كىشىنىڭ ھەققىنى بەرمىگەن، ئۇرۇپ، تالاپ، قۇرئان ھەدىسنى قىلىپ قويۇپ، ۋاي ئاغزى ئۇنداق بولغان، ئاشۇنداق ئەھۋاللار بولغانلىقى ئۈچۈن ئۇنى ئۇنىمىغان. ئەگەر شۇنىڭكى ئىمكانى بولغان بولسا، ئەسلىدە مەن مۇشۇنداق، بۇ ئەمدى ياخشى ئادەملەر قىلمىسا، ئۇ يامان ئادەم چىقىپ قالسا، ئۇ چاغ تېخىمۇ بۇزۇلمامدا. مانا ئۇنىڭ ئورنىغا باشقا چىقىدۇ دەپ، ئۇلار تەقۋالىق نېمىسىنى تۇتۇپ، شۇنداق شۇ ئىش بولغان. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ھەقنىڭكى ئۈستىدە، ھەقنى بىلىدىغان ھەقىقىي تەقۋا ئەھلى ئىلمى ۋە ياخشى ئادەم ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزى، ما ھەدىسنىڭكى ئۆزى، ئۇنىڭ ئىستىدادى يوق، ئۇنىڭدىن قورقىدۇ، مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغ قىلماسلىق كېرەك. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بەلكىم ئىستىدادى بولماسلىقى مۇمكىن. شۇڭا ئۆزىنىڭكى سالاھىيىتى يوق، ئۆزى بىلىدۇ. شۇڭا ئاشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. ئەمما ئەگەر بىزمۇ ئەھلى ئىلمى دەپ بۇ سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا ئىشتىن چېكىنىپ ئاشۇنداق قىلغان بولساق، بۇ توغرا شۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئىدىيەمىزمۇ ئىلمانىي بىر پىكىر، دىن بىلەن دۆلەتنى ئايرىۋاتىدىغان بىر ئىشچۇ كېلىپ قالىدۇ. ئەسلى بۇ توغرىچۇ ئەمەس. مانا ئاللا تائالا ھەممىمىزنى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھلەردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل.